أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الغدوة والروحة في سبيل الله. وقاب قوس أحدكم من الجنة دەيدۇ. بۇ بىر بابتۇر. ئەتىگەندە مېڭىش ۋە كەچتە مېڭىش ئاللانىڭكى يولىدا. يەنى ئاللانىڭكى يولىدا ئەتىگەندە ۋە كەچتە ماڭغان بولسا، بۇنىڭكى پەزىلىتى مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. غەدۋەت دېگەن، غادا يەغدۇ دەيدۇ، يەنى ئەتىگەندە ناشتا قىلىپ يا ئەتىگەندە چىقىپ ئۆيدىن سىرتقا ماڭغانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا غەدۋەت دەيدۇ ئەمدى. راھە، راھە يەرۇھۇ، روھ دەيدۇ، يەنى ماڭ دېگەن گەپ، يەنى كەچقۇرۇن تەرەپتە بىر ئادەم ئۆيدىن چىقىپ يا بىر يەردىن چىقىپ، ئۇ كەچقۇرۇن تەرەپ ئۇ يەر بۇ يەرگە ماڭغانلىقنىڭكى ئۆزىنى مانا ئەرەبچە تىلدا راۋھەت دەيدۇ. فى سەبىلىللا دېگەن، يەنى ئاللانىڭكى يولىدا دېگەن، بۇ بىر ئام گەپ ئەمدى. يەنى ئاللانىڭكى يولىدا دېگەن، يەنى يول دېگەن نېمە؟ يەنى يول دېگەن بىر ئادەم بىر يەرگە ماڭماقچى بولغان بولسا، مانا شۇ يەرگە بېرىش ئۈچۈن ئۇ يەرگە ۋاسىتە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئۇنى نېمە دەيمىز؟ يەنە يول دەيمىز. شۇ يول بىلەن بىر ئادەم ئۇ يەرگە بارسا، بۇ يەرگە ماڭسا، شۇ يولنىڭكى ۋاسىتىسى بىلەن شۇ يەرگىچە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم بارىدۇ ھەم يېتىدۇ. بۇ يول ئۇ ئادەمنى شۇ مەقسىتىگە يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى يول دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى ئاللانىڭكى يولىدا دېگىنى، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا رازى بولىدىغان، ئاللا ساۋاب بېرىدىغان، ئاللا بۇيرۇغان مۇشۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىنى، مۇشۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىنى، بۇ نېمىگە ئوخشاتتى؟ بۇ مەنىۋى بىر نەرسە بولغاندىكىن، يەنى بىز بۇ يەردە ھېلىقى ماددىي دۇنيادا ماڭغان مۇشۇ يولغا نېمە قىلغان بولدى؟ بۇ يەرگە ئوخشاتقانچۇ بولدى. ئوخشاتقان بولغاندىكىن، سىز شۇ ئاللا، ئاللا دەپ، ئاللانىڭ رىزالىققا، ئاللانىڭكى ساۋاب بېرىدىغانلىققا، ئاللانى قوبۇل قىلغان شۇ ئارقىلىق مېنى جەننەتكە يەتكۈزىدىغان ھېلىقى ئىشلارنىڭكى ئۆزىنى مەن ئاللا رازى بولۇپ، خوش بولۇپ، مانا بۇنى نېمىگە ئوخشاتتى؟ بىز ماۋۇ ماڭىدىغان ماددىي ما يولغا نېمە قىلدى؟ بۇ يەردە ئوخشاتتى. يولغا ئوخشىتىپ، بۇ نېمە دېدى ئەمدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئوخشاتقاندىن كېيىن، بۇ ئاللانىڭكى بۇيرۇغان ئەمر پەرمانلىرىنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزى، مانا توسقان نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزى بىر مەنىۋى بولغاندىن كېيىن، بۇ بىر مۇشەببەھ. مانا ئاللانىڭكى يول دېگەن نېمە؟ مۇشەببەھۇن بىھى بولغانچۇ بولدى. مۇشەببەھۇن بىھى بولغاندىن كېيىن، بۇ يەردە مۇشەببەھنىڭكى نېمىسى، مۇشەببەھۇن بىھىنىڭكى لازىم بولغان ئاللانىڭكى بۇيرۇققا ئەمەل قىلىش دېگەن ئىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مانا مۇشەببەھ بولغان بولدى. يول مۇشەببەھۇن بىھى بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە مۇشەببەھنىڭكى بۇ مۇشەببەھۇن بىھى بولدى. مۇشەببەھۇن بىھىنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئۇ نېمە قىلىپ، ئۇ ھېلىقى ئاللانىڭكى يولى دېگەندىكى مۇشەببەھنى بۇ يەردە زىكىر قىلىپ، مۇشەببەھۇن بىھى بولغان ئاللانىڭكى بۇيرۇقلىرى ۋە نەھىيلىرىنىڭكى ئۆزىنى بۇ نېمە بولغان بولدى؟ مۇشەببەھۇن بىھى بولغان، ئۇنى چۈشۈردى. ئۇنى ھەزىپ قىلىۋېتىپ، يەنى چۈشۈرۈۋېتىپ، مانا ئۇنىڭكى ئورنىغا ئاللانىڭكى يولى دېگەن نەرسىنىچۇ كەلتۈردى. ئۇنداق بولغاندىكى بۇ ئىستىئارە بولۇپ، يەنى تەخلىيە، يەنى بىر ئادەم ئاللانىڭكى بۇيرۇغان ئەمەللىرىنى، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا مۇشۇ دېگەن، مۇشۇ ئەمر پەرمانلارنى قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى شۇنداق خىيال قىلدۇرۇپ، ھېلىقى يولدىن ئىشلەتكەن لەپزىنىڭ ئۆزىنى مانىغا تېگىشتۈرۈپ ئىستىئارە بولدى. شۇنى خىيال قىلىپ، ھە، مەن مۇشۇ بۇيرۇغان ئىشنى قىلسام، مەن مۇشۇ بۇيرۇغان ئىشنى قىلسام، شۇ ئارقىلىق ئاللانىڭكى رىزالىقىغا ئېرىشىپ، مەن جەننەتكە يېتىدىكەنمەن دېگەن ما خىيالنىچۇ قىلىدىغان بولدى. خىيال قىلىدىغانچۇ بۇ ئېتىبار بىلەن، شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ بۇنى ئاللانىڭ يولىدا دەپ مۇشۇنداقچۇ ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئاللانىڭكى يولى دېگەن، ئاللانىڭ بۇيرۇغان نەرسىنىڭكى نېمىسى ئۇ؟ ئاللا بۇيرۇغان، توسقان نەرسىنىڭكى، بۇ ناھايىتى جىق. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى جىق. بۇ يەردە ئاساسەن ئەڭ مۇھىم بولغىنى، ئەڭ يۇقىرى دەرىجىدە بولغىنى، مەن ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ كۈرەش قىلغانلىق. يەنى جىھاد قىلغانلىق. بۇ جىھادنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ قورال ئېلىپ، مانا كاپىرلار بىلەن زېمىننى بېسىۋالغان، مۇسۇلمانلارنى بوزەك ئەتكەن، مۇشۇنداق دىننى بويىچە ئەمەل قىلدۇرمىغان، مانا مۇشۇنداق كاپىرلارغا قارشى قورال ئېلىپ، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە بولغانلىقىنىڭ ئۆزى ئەڭ يۇقىرى بولغان بولىدۇ. مانا ئاللانىڭ يولىچۇ بولغان بولىدۇ. مانا بۇ يولنىڭ ئۆزى ئوپئوچۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۆۋەن ئۆتكەندە، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، جەننەتكە نېمە قىلىدىغان گەپ، ئاللانىڭ رەھمىتى بىلەن ئەكىرىدىغان گەپ. شۇ يولدا شېھىت بولۇپ كەتسە، ئەينەن مانا ئۇ دۇنيا شۇنداق ئۆلۈپ بولغۇچىلىك جەننەتكە كىرىپ، ئۇ چاغدا ھۆر پەرىلەرنىڭ ئۆزى نېمە تۇرغان، ساقلاپ تۇرغان گەپ. ئەسلى بۇ سەبىلىللا دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ئەمدى يەنە بىرسى، يەنە بىر مەنىنىڭكى ئۆزى ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىدىغان. يەنى ئاللانىڭ دىنىنى ئىنسانلارغا يەتكۈزىدىغان، مانا ئالىي قىلىدىغان، ئۆگىتىدىغان، ئۆگىنىدىغان، تەرجىمە قىلىدىغان، سۆزلەيدىغان، مانا ئوقۇيدىغان ۋە ئوقۇتىدىغان دېگەنلىدەك مۇشۇ نەرسىنىڭكى ھەممىنى. مەسىلەن، ھازىر دۇنيانىڭ ئۆزى تەشۋىقات، مانا تەشۋىقاتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىچۇ، يەنى مائارىپ، تەشۋىقاتتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيدۇ، ئۇنى ئاللانىڭ يولى. ئاللانىڭ دىنىنى ئالىي قىلغان، يەتكۈزىدىغانچۇ نەرسىنىڭكى نېمىسى ئۇ؟ مۇھىم بىر ۋاسىتىنىڭكى ئۆزىچۇ شۇ. بولمىسا، ئاللانىڭكى يولىغا، ئاللانىڭكى رىزالىق يەتكۈزۈش ئارقىلىق بۇ جەننەتكە يەتكۈزىدىغان دېگەن گەپنى بىز ئومۇمىي بولۇپ، ئاللا بۇيرۇغان نەرسىنىڭكى ھەممىسىنى، توسقان نەرسىنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ بۇ يەردە؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. مەسىلەن، ناماز ئوقۇدى، زاكات بەردى، ھەج قىلدى، زىكىر تەسبىھ ئېيتتى، ئىستىغپار ئېيتتى دېگەندەك، مانا گۇناھ ئىشتىن ئۆزىنى ساقلىدى، غەيۋەت شىكايەت قىلمىدى، ئىتتىپاقسىزلىق قىلمىدى دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى بولمىسا ھەممىنى نېمە قىلغان گەپ؟ ئۆز ئىچىگە ئالىدىغان گەپ. ئۆز ئىچىگە نېمە قىلىدۇ بۇنى؟ ئالىدۇ. لېكىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى ئۆرپ-ئادىتىدە دېيىلگەن ئىشلىتىش ئىستىلاھىدا، يەنى ئادىتىدە بۇ نېمە ئۇ؟ جىھاد. ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ قىلغان ھەر قانداق كۈرەش ۋە ئىش ھەرىكەتنىڭكى ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئاللانىڭ يولىدىچۇ بولغان بولىدۇ. يەنى دېمەك، ئاللانىڭكى يولىنىڭكى ئۆزىدە، يەنى ئاللا بۇيرۇغان ئىشنىڭكى قاتارىدا، يەنى دىننى ئالىي قىلىمەن ۋە ھاكازا قىلىمەن ياكى ئۇرۇش قىلىمەن دەپ بىر ئادەم ئەتىگەنلىكى بىر چامدام، كەچتە غەدۋەت دېگەننى ۋەھدەتنى بىلدۈرىدۇ، يا كەچتە بىر چامدام مېڭىپ قويسا، بۇنىڭغا قارىتا ئاللا بۇ ئادەمگە قانداق ساۋاب بېرىدۇ؟ ئۇنىڭكى مۇكاپاتى ئۇ ئادەمگە، مانا، مەنپەئەتى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. وقاب قوسي أحدكم من الجنة. يەنى بۇ ھەر ئىككىلىسى ھەدىستىن بۆلۈپ، يەنى ئېلىپ، بۇنى ئىقتىباس شەكلىدە بۇنى تەرجىمە بابچۇ قىلغان گەپ ئىمام بۇخارىي. ۋە سىلىنىڭكى بىرىڭلىكى كامالىگىنىڭكى مىقدارى. جەننەتتىن بولغان مىقدار. بۇ يەردە مىنەل جەننەتى دېگەن قابىنىڭكى ئۆزىدە نېمە ئۇ؟ بايان. يەنى بۇ يەردە قابە دېگەن گەپ ئەسلى ئەرەب تىلىدا بايانىكى مەنىسى ئۆزى مىقدار دېگەن مەنىدە. قابە دېگەن گەپ ئوقيانىڭكى ئىككى تارىسى بار. ئىككى تارىسى بار ئوقيانىڭكى. تارىسى بولغاندىن كېيىن شۇ ئوقيانى شۇ نېمە قىلىپ، سىرتقا ئاتىدىغان گەپ، يەنى تۆشۈكتىن ئاتقاندىن كېيىن شۇ ئوقيا بىلەن ما ھېلىقى تارنىڭكى ئارىلىقىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەسلى ئەرەبچىدە قاب شۇ دەيدىغان گەپ. قابۇن دەيدىغان گەپ. قەۋس دېگەن نېمە؟ كامالەك، يەنى ئوقنى ئاتىدىغان ھېلىقى يوغان مۇنداق نېمە، ئوغاق شەكىلدىكى ھېلىقى ياغاچنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى قەۋس شۇ دەيدۇ. يەنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ كامالەك، ئوقيانىڭكى كامالەك نېمىسى دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەۋاتقىنى بۇ يەردە جەننەتتە بۇ يەردە ئەسلى سىلىنىڭكى بىر، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مىسالنى بۇلارغا كەلتۈرۈشى، چۈنكى بۇ پەزىلەتنىڭ ئۆزى ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ ماڭغان دۈمبىسىگە ئوقيانى ۋە ئوقنى كۆتۈرۈپ ئېلىپ ماڭغان ئادەملەرگە قارىتىلغان گەپ. قارىتىلغان بولغاندىكىن شۇڭا ۋەقابە قەۋسى ئەھەدىكۇم دەپ بۇ يەردىكى ئاشۇ جەننەتتىكى ھېلىقى كىچىككىنە بىر جاينىڭكى ئۆزىنى قانداقكى ما ئوقيانىڭكى تارىسى بىلەن ئىككىسىنىڭكى ئارىلىقى كىچىككىنە بىر جايتى. يەنى بۇ يەردە مەقسەت شۇ. كىچىككىنە بىر جاي جەننەتتىن دۇنيا ۋە دۇنيانىڭكى پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ياخشى. دېگەن نېمە ئۇ؟ گەپ. شۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دېگەن گەپ بولدى. يەنى شۇ دېگەن گەپ بولدى. يەنى جەننەتكە كىرگەن ۋاقتىڭىزدا جەننەتتىن سىزنىڭكى ئوقيارىڭىزنىڭكى تارىسى بىلەن ئارىلىقىدىكى كىچىككىنە بىر جاي، يەنى كىچىككىنە بىر جاي. شۇ مىقدار دېگەن نېمە شۇ؟ كىچىككىنە بىر جاينىڭ ئۆزى پۈتۈن دۇنيادىن، پۈتۈن دۇنيادىكى بارلىق نەرسىنىڭكى ئۆزىدىن ناھايىتى نېمە ئۇ؟ ئەپزەلكى. نېمە ئۈچۈن ئەپزەل دەيمىز؟ نېمە ئۈچۈن ياخشى دەيمىز؟ چۈنكى جەننەتكە قانداقلىكى بولمىسۇن، كىچىككىنە بىر يەرگە كىرىپ، ئاشۇنداق تۇرۇپ قالسىمۇ، مانا بۇ دۇنيادىكى بەرگەن نەرسە، دۇنيادىكى پۈتۈن مەنپەئەت، پۈتۈن لەززەت، پۈتۈن مەنپەئەت، پۈتۈن نەرسە-كەرەكلەرنىڭكى ھەممىسىنى بۇ ياخشى. نېمە ئۈچۈن؟ چۈنكى دۇنيانىڭكى بۇ نەرسە-كەرەكلىرى نېمە ئۇ؟ باقىي ئەمەس. بۇ تۈگەپ كېتىدۇ، ھېلاكچى بولۇپ كېتىدۇ. قانداق قىلىمىز يەنە؟ يا 60 يىل، ئەمدى ئۇنىڭكى بۇرۇن ئۆلىدىغانلىقىنى مەن ئۇقمايدۇ، ئەمدى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە 50، 60، 70، 80، مۇشۇ يىلغا كىرىدۇ، مەسىلەن، ياكى 100 يىل. بۇ قانچە يىل ئەنە، ما يەردىكى يىل ھېسابى بىلەن كىچىككىنە بىر نېمە ئۇ، بۇ نېمە ئۇ، ئاخىرى يەنە تۈگەپ كېتىدىغان گەپ. تۈگەپ كېتىپ، يەنە ئۇ ئادەم بۇ دۇنيانى تاشلاپ، قانچە شۇ تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگەنگە قەدەر ھېچقانداق جاپا تارتماي، شۇنداق راھەتتە، پاراغەتتە، شۇنداق بىر ناھايىتى ھۇزۇر ھالاۋەتتە ياشىغان بولسىمۇ، ئاخىرىدا بۇ ئادەمنىڭكى بۇ دۇنيادا يەنە كېتىپ قالغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ يوق. بۇ نېمە؟ ئۇ يوق ھېسابىدا. ئەمما جەننەتتىكى كىچىككىنە بىر جاي، يەنى جەننەتكە، ئاشۇ كىچىككىنە بىر جايغا كىرىپ شۇنداق تۇرۇپ قالغان ئۆزى ئەبەدۇل ئەبەد. ئۇ يەردە ئۆلۈم يوق، ئۇ يەردە ھېچقانداق بىر جاپا تارتىش يوق. ئۇ يەردە پەقەت راھەتتىن ئىبارەت بولغان، پەقەت ئۇ يەردە كۆڭۈل خۇشى ۋە لەززەت ھالاۋەتتىن ئىبارەت بولغان، غەم-قايغۇ دەيدىغان نەرسە بولمىغاندىكىن، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان نەرسە بولغاندىكىن، مانا بۇ دۇنيانىڭكى بۇ نەرسە-كەرەكنى جەننەتنىڭ ئاشۇ كىچىككىنە بىر جايغا، يا كىچىككىنە بىر مەنپەئەت ئالغان ئاشۇ جايغا سېلىشتۇرغان ۋاقتىمىزدا ئۇ نەچچە يۈز ھەسسە نېمە ئۇ ئەپزەل. مانا مۇشۇ يەرگە كىرىش ئۈچۈن بۇنىڭكى بىرىنچى بىر قىلغان ئىش نەرسە نېمە؟ ئاللا يولىدا جىھاد قىلىش، كۈرەش قىلىش. توغرا، مانا قالغان ئىبادەتنى قىلساقمۇ كىرىمىز. كىرىمىز. مانا ناماز ئوقۇدۇق، زىكىر، تەسبىھ ئېيتتۇق، مانا مۇشۇنداق ئوقۇدۇق، ئوقۇتتۇق، يازدۇق. ئەمدى بۇمۇ ئاللانىڭ يولىدا بىر نېمە ئۇ؟ بىر جىھاد، بىر كۈرەش. جاھالەتكە قارشى، مانا بىلىمسىزلىكتىن ئىبارەت بولغان، دىنىمىزدىكى بىلىمسىزلىكتىن ئىبارەت بولغان بۇنىڭغا قارشى كۈرەش قىلىپ، بۇ ئادەم ئۆگەتتى، ئۆگەندى، يازدى، مۇشۇنداق سىزدى، دېدى. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى شۇنداق بولسىمۇ، ۋە ئۇنىڭدىن باشقا نورمال ناماز ئوقۇدى، زىكىر تەسبىھ ئېيتتى، ئۇ يەتكۈزسىمۇ، لېكىن بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا ئاللا يولىدا بىر كىچىككىنە بىر چامدان ياكى بىر قېتىم، بىر تىنىق يا ھەرىكەتكە مۇنداق قىلىپ قويغان بولسا، بۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە بولغان بولىدۇ، مۇشۇنداق كاتتا بولغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەۋاتىدۇ بۇ يەردە؟ ئۇنىڭ ئۈچۈن سىز ئاللانىڭكى رىزالىقى دەپ، ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ كۈرەش قىلىڭ. توغرا، بىز مۇئمىن بولدۇق، مۇسۇلمان بولدۇق، بىزنىڭكى ئەقلىمىزنىڭكى مۇقتەزاسى بۇنى تەقەززا قىلدى. چۈنكى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق جەزمەن كائىناتتا بىر كۈچ باركەن، بۇنى يارىتىپتۇ، يوق يەردە بار قىلىۋېتىپتۇ. بۇ ئەقىل بىزنى مەجبۇرلىدى. بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن دىنغا قالغان نەرسىنىڭ ئۆزىگە ھەممە دىننىڭ نېمىسى خاتا. خاتا بولغاندىن كېيىن بىردىنبىر توغرا دىن ئىسلام دىنىكەن. ئىسلام دىنى بولغاندىن كېيىن بۇنىڭغا بىز كىردۇق. كىرگەندىن كېيىن زادى بۇنىڭكى ئىچىدىكى مەجبۇرىيەت بىرسى ناماز ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن مانا ئۈچ تۆت ئەمە ئىشلارنىچۇ قىلدۇق. قىلغاندىن كېيىن توغرا، بۇ قىلىش ئارقىلىق جەننەتكە كىرىمىز. ئەمما بىۋاسىتە جەننەتتە ئەڭ ھېچقانداق نەرسە توغرا كەلمەيدىغان يەرگە كىرىشنىڭ بىردىنبىر نېمىسى نېمە؟ ئاللا يولىدا يەنى بۇنى خەققە يەتكۈزىمەن، بۇنىڭكى قارشىلىق كەلگەن بولسا ئۇنى يوقىتىمەن، مەن مۇشۇنداق بىر يەردە بۇنى ئىجرا قىلىش كېرەك دېگەن ئارقىلىق كۈرەش قىلغان بولسا، بۇ پەۋقۇلئاددە يۇقىرى بولۇپ، بۇنىڭ ئۈچۈن نېمە دېمەكچى؟ بۇ ئىشنى قىلىڭ سىز، مەن مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ دۇنيا نېمە دۇنيا ئۇ؟ باقىي قالمايدىغان دۇنيا دەپ بۇنى شۇ تەرغىب قىلماقچى. بۇنى شۇ قىلماقچى. مانا، دىنىمىز مانا تۈنۈگۈنى باشلاپ ئوقۇدۇق، ئالدىنقى دەرستىن باشلاپ. مانا بۇ جىھادنىڭكى قانداق ئەپزەل ئىكەنلىكى بۇ يەردە نېمە؟ بىزگە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىم دەۋاتىدۇ. دېگەندىكى مۇشۇ ئىشنى قىلىڭ دەيدۇ. قىلىڭ دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر بۇنى قىلمىسىڭىز، بۇنىڭكى قارشىلىقىدا ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ خاپىلىقى بولىدۇ. مانا مۇشۇ ئىشنى شۇ دېمەكچى ئەمدى. بۇ يەردە نېمە؟ پەقەت تەرغىب. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر: لەغەدۋەتۇن فى سەبىلىللاھى ئەۋ رەۋھەتۇن خەيرۇن مىنەد دۇنيا ۋە ما فىھا. جەزمەن لانىڭكى ئۆزىنى لامى تەكىد، لامى ئىپتىدا دەيدۇ. بۇ تەكىد. تەكىد دېگەن نېمە؟ بىز ئەنە مۇختەسەر مائانىنى ئوقۇۋاتىمىز. غەدۋەتۇن بىلەن فى سەبىلىللاھنىڭكى ئوتتۇرىسىدىكى نىسبەتنى كۈچلەندۈرۈش. يەنى نېمە دېگەن گەپ بۇ لانىڭكى كېلىشى؟ لەغەدۋەتۇن فى سەبىلىللا دېگىنى غەدۋەتۇن، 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 غەدۋەتۇن تەكرار قىلغان گەپ. يەنى ئەتىگەندىن مېڭىشنىڭكى ئۆزى مۇپتىدا بولۇپ، فى سەبىلىللا، مانا، ئەينەن بىر مېڭىش ئاللانىڭكى يولىدا دېدۇق. ئۇ چاغىمىزدا بۇ نېمە بولدى؟ ئۇ مۇپتىداچۇ بولدى. مۇپتىدا بولغاندىن كېيىن، مانا خەيرنىڭكى غەدۋەتۇن دېگەن مۇپتىداغا نىسبەتى تەكرار بولدى. تەكىتلەش بولدى. جەزمەن دېگەن گەپ. جەزمەن دۇنيادىن ئاللا يولىدا كەچقۇرۇندا بىر قەدەم مېڭىشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ياخشى. ياخشىلىقى ئۇ شەك قىلىپ قالماڭ، ئۇ جەزمەن دېگەن گەپنىچۇ بىلدۈرىدۇ لام دېگەن. لام تەكىت، لام ئىپتىدا دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى ئاتىلىدۇ. ئەمدى جەزمەن مانا ئاللا يولىدا مانا ئەتىگەندە بىر قەدەم مېڭىپ قويۇش ياكى بولمايدۇ، مانا كەچقۇرۇندا ئاللا يولىدا بىر قەدەم مېڭىپ قويۇش. بۇ بىر قەدەم دېگەن گەپنى بىر ئەمەس، يەنى ئاز ئىش بولسىمۇ، مۇشۇ دىننى ئالىي قىلىمەن، مۇشۇ دۈشمەنلەرگە قارشى تۇرىمەن دەپ، مەيلى نەپسىڭىز، ئۆزىڭىز بىلەن ياكى مېلىڭىز بىلەن، مەن مۇشۇ پۇلنى تېپىش ئارقىلىق مەن مۇشۇنى ئىشلىتىمەن دەيلى، مەسىلەن، ئۆيىمىزدە چىقىپ ئەڭ دېمى. مۇشۇنداق قىلىپ قويغانلىقىڭىز ئۆزى دۇنيا ۋە دۇنيادىكى نەرسىدىن نېمىدۇر ئۇ؟ ياخشىدۇر. چۈنكى ئۇ نەرسە مانا ئەبەدۇل ئەبەد، مەڭگۈ يوقىمايدىغان، پەقەت راھەت، پاراغەت ۋە يەرگە نېمە قىلىدۇ؟ بۇ نەرسىنىڭ ئۆزى يەتكۈزىدۇ. شۇ قەدەمنىڭ ئۆزى مانا دۇنيا ۋە دۇنيادىن شۇنداق ياخشى بولغاندىكىن، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنى شۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا جەننەتتىن ئىبارەت بولغان ئەڭ ئالىي، مانا جايغا ئېرىشىشتىن ئىبارەت بولغان نەرسە يەتكۈزگەندىكىن، بۇ نېمە بولغان بولدى مانا؟ ئەڭ ياخشى بولغان بولدى. ياخشى بولغاندىكىن بىزنىڭكى بۇ دۇنياغا كېلىشىمىز، بۇ نېمە سەۋەبتىن؟ ئاللا تائالا مانا مۇشۇ دۇنياغا كېلىشىمىزدىن، بۇ دۇنيانىڭ ئۆزى سىناق دۇنياسى بولغاندىكىن، سىناق دۇنياسىنىڭ ئۆزىدە سىز ياخشى ئىش قىلامسىز، يامان ئىش قىلامسىز؟ ئۆزىڭىزنىڭ ئىختىيارى. لېكىن بۇنى ئايرىشقا سىزگە ئاللا تائالا ئەقىلنى بەردى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا بولدى قىلماي، رەھمەت قىلىپ سىزگە پەيغەمبەرنى ئەۋەتىش ئارقىلىق، مانا پەيغەمبەرنىڭ تىلى بىلەن مانا مۇشۇنداق ما يامان، ما ياخشى، ما ساۋابنى ئۆگەتتى. ئۇنى يەتكۈزۈپ بەردى. ئۇنداق بولغاندا سىزنىڭ ئىختىيارىڭىز. ئۇنداق بولغاندىكىن ئىختىيارنى ئەقىل بولغاندا ئىشلىتىپسىز، بۇ ھېلىقى ۋاقىتلىق ئەمەس، ئەبەدۇل ئەبەد مۇشۇنداق نەرسىگە نېمە قىلىڭ، ھەرىكەتچۇ قىلىڭ. دەيدۇ ئەمدى. بۇ ئايەتتە بۇ ھېلىسىنىڭ نېمىسى دېگىنىچۇ شۇ. بۇ يەردە بىر چامدام ئەمەس، يەنى كىچىككىنە ئىش بولسۇن. سىز ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ، مەن كىشىگە يەتكۈزىمەن دەپ، يا ئوقۇتىمەن، ياكى يازىمەن، ياكى مەن تەشۋىق قىلىمەن، ياكى جىھاد قىلىپ، نېمە، ئۇچىمىزغا قورال ئالىمەن دەپ قىلغان كىچىككىنە بىر ئىشىڭىزدىكى مۇكاپاتى مەن مۇشۇنداق دەرىجىدە نېمە ئىلگىرى. ئۇنداق بولغان شۇنى قىلىڭ دەپ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى شۇ دېۋاتىدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەقابۇ قاۋسىن فىل جەننەتى خەيرۇن مىمما تەتلەئۇ ئەلەيھى شەمسۇ ۋە تەغرۇبۇ دەيدۇ. جەزمەن كامالەھنىڭكى تارىسى. يەنى كامالەھنىڭكى، يەنى ئوقيانىڭكى كامالەھ نېمىسىنىڭكى، ئاشۇ نېمىسى قەۋسىگە مۇنداق، ھېلىقى دۇمبىلاق نەرسە قەۋس دەيدۇ، يەنى. شۇ ئوقيانىڭكى كامالىگىنىڭكى ئۆزى، يەنى ما يەردە، كامالەھنىڭكى ئوقى، يەنى نېمىسى تارىسى. يەنى تارىخچىلىق نېمە ئۇ؟ جاي. يەنى ئاشۇ تارىخچىلىق بىر جاي، جەزمەن. جەننەتتىكى بۇ جاي ياخشىدۇر. ئانداق بىر جايدىكى شۇ جاي، شۇ، يەنى شۇ نەرسىگە قۇياش چىقتى ۋە ئولتۇردى. قۇياش ۋە چىقىدىغان نەرسە نېمە ئۇ؟ دۇنيا. مۇشۇ زېمىن، يەر شارى. يەر شارىدىن ئىبارەت بولغان نەرسىدىن جەننەتتىكى سىلىنىڭكى بىرىڭنىڭكى ئاشۇ كامالەتكىچىلىك، ئاشۇ ئوقيانىڭكى ئارىغىچىلىك بولغان جاينىڭكى ئۆزى مۇشۇ دۇنيادا مانا ياخشى دەيدۇ. ئەمما دۇنيانى بىز بىلىمىز، يەنى بىز ياشاۋاتقان مانا يەر شارىدىن ئىبارەت بولغان نەرسە بولۇپ، بۇنىڭ ئىچىدە ھازىر 8,5 مىليار ئىنسان، 8,5 مىليار ئىنسان ياشاۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدىكى مانا بايلىق، نەرسە-كېرەك پەۋقۇلئاددە، بۇنى ھېسابلىغۇچى بولمايدۇ. ئاللا تائالا شۇنداق جىق مەخلۇقات ھەم ياراتتى. شۇنىڭكى، شۇنىڭدىنمۇ، مانا شۇنىڭدىنمۇ، شۇ ئاللانىڭكى يولىدا مەن بىر ئىش قىلدىم دەپ، كىچىككىنە بىر ئىش قىلىپ قويسىڭىز، شۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى بولۇپ، بۇ نەرسىنىڭكى ئۆزى سىزنى جەننەتكە يەتكۈزىدۇ. جەننەت دېگەن نېمە جاي؟ پەۋقۇلئاددە ئەڭ كىچىككىنە بىر جايغا كىرىپ قالسىڭىزمۇ، بۇنىڭكى ياخشىلىقىدا، ئۇنىڭكى ناھايىتى مەنپەئەتلىكتە بۇ ھېچقانداق بىر نەرسە توغرا كەلمەيدۇ، دېگەن نېمە ئۇ؟ گەپ ئەمدى. سەھل بىن سەئد رازىياللاھۇ دەيدۇ. ۋەينى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئەتىگەن تەرەپتە بىر قەدەم مېڭىش ياكى كەچقۇرۇن تەرەپتە بىر قەدەم مېڭىش ئاللانىڭ يولىدا. مانا ئاللانىڭ يولىدا دېدۇق. ئاللانىڭ يولىدا كۆپىنچە ۋاقىتتا جىھاد ما مەيداننىڭ ئۆزىدە، چۈنكى كىتابىل جىھاد بولغاندىن كېيىن، مانا بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى بۇنى ئىرادە قىلىنىدۇ. بولمىسا، مانا ئايەتتە دېگىنىمىزدەك بۇ ئومۇمىي بولۇپ، يەنى ئۇنىڭكى ئىچىدىكى جىھاد ۋە جىھادتىن تۆۋەن بولغان تەشۋىقات، دىننى ئالىي قىلىدىغان ئىشلارنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئاللانىڭ يولىدا بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئاللانىڭكى يولىدا ئەتىگەندە، ئاخشامدا بىر قەدەم مېڭىپ قويۇش. ماڭغان ئادەم ئۇنداق ماڭمايدۇ ئەمدى. مەن مۇشتاقچۇ مېڭىپ قويۇش. يەنى ئاددىي، مەن ئاللا يولىدا بىر ئىش قىلىپ قوياي، بىر جىھاد قىلاي، بىر مۇشۇ كاپىرلارغا قارشى بىر ئۇرۇش قىلاي دەپ ئاشۇنداق قىلىپ، ئاشۇ جىھاد مەيدانىغا چىقىپ ئاشۇنداق قىلغان بولسا، مەن بۇ ئۆزى ياخشىدۇر. كۈن چىققان نەرسىدىن نېمە ۋە كۈن ئولتۇرغان نەرسىدىن نېمە ئەڭ ياخشى. بۇنىڭكى ھېچقانداق نەرسە نېمە كەلمەيدۇ. مەن دۇنيانىڭكى ئۆزۈم ئاياغدا قېپچۇ قېپ قالىدۇ. بەك نېمە ئۇ ياخشى. ئانداق بولغاندىكىن سىز قانداق قىلىڭ؟ ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ، مانا پايدىلىق بولغان ھەممە ئىشنى چوڭ بىكار تۇرمايچۇ قىلىپ تۇرۇڭ. بۇنىڭكى مۇكاپاتىنىڭ ئۆزى جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىگە يەتكۈزىدۇ، مۇشۇ ئىشنى قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىز ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىنى ئۆزىمىزنىڭكى ئىختىيارى بىلەن، ئەقلىمىزنىڭكى تەپەككۇر ۋە ئۇنىڭكى مانا يېتەكچىلىكى بىلەن بىز نېمە قىلدۇق؟ ئىسلام دىنىنى ئىختىيار قىلىپ، رەسمىي ئىچىمىزنى قانائەت قىلىپ، بۇنى رازى بولۇپ ئېتىقاد قىلدۇق. ئېتىقاد قىلغاندىن كېيىن ئېتىقاد قىلىپ قويۇش بىلەنلا بولمايدۇ. بۇنىڭكى ھەر نېمىلىرى بار، مانا خەققە يەتكۈزىدىغان، ئۇنىڭغا ئىشلىرى بار، ئۇنىڭغا قارشى تەھدىت قىلغان كۈچلەر بار. بۇنىڭغا قارشى بىز ئىگە چىقىپ، پۈتۈن بارلىقىمىزنى بۇنىڭغا ئاتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىغا كىرىپتۇ، ما ئادەم مۇسۇلمان بوپتۇ دېگەندىن كېيىن مەنپەئەتى، پايدىسى بولىدىغان گەپ. بولمىسا شۇ، بىر ئادەم قوپۇپ، ھە ماقۇل، ناماز ئوقۇپتۇ دېگەن، ئۇ توغرا. لېكىن شۇنى قىلىپ قويۇشلا شەخسىي ئىبادەتلەر مەن نېمە قىلىمەن دېسە بولامدا؟ توغرا، ئۇ كىرگۈزىدۇ، ئۇ ئاللا تائالا، ئۇ قۇرئانى كەرىمدىمۇ دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دېگەن. لېكىن بۇ شۇنى تەقەززا قىلدىكى، سىز بۇنى ياخشى دەپ، قالغان دىننىڭ ھەممىسى خاتا دەپ، قالغان ئىدېئولوگىيەنىڭ ھەممىسى خاتا دەپ قالغاندىكىن، سىز بۇنىڭكى تەرەققىياتى ۋە ئۇنىڭكى راۋاجلىنىشى ئۈچۈن، ئۇنىڭغا مۇشۇنداق ئاياق ئاستى بولۇشقا قارشى سىز قانداق قىلىشىڭىز كېرەك؟ ھەرىكەتكە ئۆتۈشىڭىز كېرەك. بۇنى قوغدىشىڭىز كېرەك. ئۆزىڭىز قىلىشىڭىز كېرەك. ئەگەر ئۇ بولمىسا، پۇل بېرىش ئارقىلىق، مانا، ۋە ئەمۋالىم دېگەندەك، ئاللا تائالانىڭ، مانا، پۇل بېرىش، ئىقتىساد ياردەم قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىشىڭىز كېرەك ئۇنى؟ مانا شۇ ئارقىلىق ئانى كۈرەشكە شۇ قىلىشىڭىز كېرەك. بابۇن ئەل ھۇرۇ ۋەل ئەينۇ ۋە سىپەتۇھۇننە. يەھارۇ فىھەت تەرەپۇ. شەدىدۇ بىساۋادىل ئەينى، شەدىدۇ بەيازىل، شەدىدۇ ساۋادىل ئەينى، شەدىدۇ بەيازىل ئەينى. ئىنى. ئەين دەيدۇ. بۇ بىر بابتۇر. ھۇرۇل ئەين ۋە ئۇلارنىڭكى سۈپەتلىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ھۇر دېگەن نېمە؟ ھۇر دېگەن، يەنى ھارا يەھۇرىدىن مانا بۇ ئىشتىقاق قىلىنىپ، يەنى ھەيران قالىدىغان، يەنى ئۇنىڭ گۈزەللىكى، ئۇنىڭكى چىرايلىقىدا ئادەمنىڭ ئەقلى نېمە دەپ تەسەۋۋۇر قىلىش بىلەلمەي ھەيران قالىدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ھۇرۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ھەۋرا، بۇ ھېلىقى سەۋدا دېگەندەك، بۇنىڭكى، ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ ھەۋرائۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ھەۋرائۇ، بەيزائۇ دېگەندەك. ئاندىن كېيىن جەمئىسى. مانا بۇ ھەۋرائۇ، مانا ھۇر دېگەن، مانا ھەۋرائۇ دېگەن گەپ قانداقكى سەۋدائۇنىڭكى جەمئىسى سۇد دەپ جەمئىي قىلىنغاندەك، ئەسلى پۇلۇن ياكى ۋەزنى جەمئىي قىلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھۇرۇن دېگەن گەپ مانا ئىمام بۇخارىي ما يەردە تەرجىمە، تەپسىر قىلغاندەك، بۇ ھۇر دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېسە، ئۇنىڭكى كۆزىدىكى قارىلىقى بەك قارا، ئاقلىقى نېمە؟ بەك ئاق دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى كۆزنىڭكى چىرايلىقى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ھېچقانداق بىر نەرسە نېمىنى تەسۋىر قىلغۇسىز شۇنداق چىرايلىق بىر ئاياللار دېگەن نېمە ئۇ گەپ. شۇ گەپ بولىدۇ. ئەمدى ھىينچۇ؟ ھىينۇن. ھىينۇن دېگەن گەپ ئەينائۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەينائۇن دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى كۆزنىڭكى ئۆزى شۇنداق دۇمبۇلاق، دۇمبۇلاق دېگەن گەپ. ئۇ ھېلىقى خىتاينىڭ كۆزلىرىدەك مۇنداق نېمە ئەمەس. ئۇ كۆزنىڭ ئۆزى شۇنداق دۇمبۇلاق كۆزكى، دۇمبۇلاق كۆز ئاياللار دېگەن گەپ بولىدۇ. شۇ دۇمبۇلاق. يەنى ئەينائۇننىڭكى جەمئىسى نېمە؟ ئەينائۇننىڭكى مانا ئىينۇن شۇ بولىدۇ. بۇ نېمە ئۈچۈن ئىينۇن بولىدۇ؟ چۈنكى ئۇ بەيزائۇننىڭكى جەمئىسى نېمە بولدى؟ بىزۇن بولدى. ئەجۋەب يايى بولغاندىن كېيىن ئەجۋەب يايىنىڭكى جەمئىسى بىزۇن. پېئلۇنغا بىنائەن نېمە قىلىنىدۇ؟ جەمئىي قىلىنىدۇ. جەمئىي قىلغاندىكى بۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئىينۇن بولىدۇ. ئىينۇن دېگەن گەپ، مانا بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى كۆزنىڭكى دۇمبۇلاقنىڭ پەۋقۇلئاددە نېمە؟ دۇمبۇلاق دېگەن شۇ گەپ بولىدۇ. دۇمبۇلاق، ئۇنىڭكى قارىچۇقى قاپقارا، ئاقلىقى ئاپئاق، ئۇ تەسۋىر قىلغۇسىز مۇشتاق نېمىلەر؟ ئاياللار دېگەن گەپ بولىدۇ. بۇ ھۇرۇل ئەين دېگەن گەپ. ھۇرۇل ئەين دېگەن گەپ پەقەت جەننەتتىكى ئاللا تائالا مۇشۇ دۇنيادا مانا جىھاد قىلىپ ۋە ئۇنىڭدىن باشقا ئاللانىڭكى بۇيرۇقىنى قىلغان مۇئمىن مۇسۇلمانلارغا تەييارلاپ قويغان نېمىلەر؟ ئاياللار. پەقەت شۇ ئاياللارغا نېمە قىلىدۇ بۇنى؟ ئىشلىتىلىدۇ. ئەمما ما دۇنيادىكى ما ئاياللارغا نېمە قىلمايدۇ بۇنى؟ ئىشلىتمەيدۇ. ئەمما مەجاز ئېتىبارى بىلەن بۇنى ئىشلىتىشى مۇمكىن. ھۆر پەرىدەك ئايالكەنغۇ بۇ دەپ، مانا داڭلايدىغان ئىشچۇ بار. ئەمدى بۇ ھۇرۇل ئەيندىن ئىبارەت بولغان ئاياللارنىڭكى سۈپەتلىرى قانداق؟ مۇشۇنىڭ ئۈستىدە. ئەمدى بۇ گەپنى بۇ يەردە قىلىشى، چۈنكى بۇلغا بۇ ئاياللارنىڭكى، نېمىشقا؟ چۈنكى بۇ ئاياللارغا ئېرىشىشنىڭكى بىردىنبىر شەرتى ئاللا يولىدا جىھاد قىلىپ، شۇ يولدا شېھىت بولغان كىشىلەر. ئەمما باشقىلارغىمۇ بولىدۇ. لېكىن بىۋاسىتە مالىغا نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ناھايىتى تولۇق شەكىلدىچۇ بولىدۇ. بۇ توغرىدا مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋە نېمىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە دېگەن. دېگەندىكى شۇڭا بۇ كىتاب جىھادنىڭكى ئۆزىدە بۇنى شۇ كەلتۈرۈش سەۋەب شۇ. جىھاد قىلسىڭىز، بۇنىڭكى قارشىلىقىدا سىز ما دۇنيادا مۇشۇنداق ئاياللارنى ۋاي ئانداق مۇنداق دېگەن بولسىڭىز، جەننەتتىكى ئاياللارنىڭ سۈپەتلىرى پەۋقۇلئاددە شۇنداق يۇقىرىكەن، سىز ئۇنىڭدا كۆزىڭىزنى تەس كۆرۈپ ئۇنى ئىشىنالمايسىز. ئۇنى قەلبىڭىزدە ئويلاپ مانداق گۈزەلدۇر دېيەلمەيسىز. ئەگەر ئۇ ھۆر پەرىنىڭكى بىرسى شۇنداق دۇنياغا شۇ ھېلىقى چىراي يا گۈزەللىك شۇنداق دۇنياغا شۇنداق بىر تۆشۈكنى ئېچىلىپ قالغان بولسا، دۇنيادىكى بارلىق نەرسە-كېرەكنى ھەممىنى ئىككىنچى ئورۇنغىچە ئەكىۋاتىدۇ. مانا مۇشۇنداق ھۆر پەرىدىن ئىبارەت بولغان مۇشۇ كىشىلەرگە مۇجاھىدلارنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ لايىقچۇ بولىدۇ. شۇڭا بۇ يەردە كىتابۇل جىھادنىڭكى ئۆزىنى ھۆر پەرىنىڭكى گېپىنى قىلىشچۇ شۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ ئىمام بۇخارىي بۇ يەردە، مانا ھۆر دېگەن گەپنىڭ ئۆزى يەھارۇ فىھەت تەرپۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ بىر ھەيران قالىدۇ دېمەكچى. ھەيران قالىدۇ شۇ ھۆر پەرىنى كۆرگەن ۋاقتىمىزدا ئىنسانلارنىڭكى نېمىسى؟ كۆزى. تەرپ دېگەن نېمە؟ كۆز. ئىنسانلار مۇنداق تىكىلىپ ئەمەس. ئاي، كۆزى بىر قېتىم تەرپ دېگەن شۇ، بىر قاتار قاراپ ئاپتوماتىكالىق شۇنداق يېنىپ كەتكەن ئۆزى ئەرەبچە تىل تەرپ دەيدۇ. يەنى، ئاي، كۆزنىڭ ئۆزى بىر قاتار شۇ لاپپىدە چۈشكەن ماناملا ئۇ ئادەمنىڭ كۆزى، ھۆر پەرىنىڭكى گۈزەللىكىدىن ھەيرانچۇ قېلىپ قالىدۇ. شۇڭا بۇ ئاياللارنى جەننەتتىكى ئۇ يەردە ئاللا تائالا تەييارلاپ قويغان ئاياللارنىڭ ئۆزىنى نېمە دېدى ئاللا تائالا؟ ھۆر، ھۇرۇن دەپ مۇشۇنداق دېيىشكە سەۋەبچۇ شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھارا يەھىرۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي يەھارۇ دەپتۇ. ئەسلى يەھۇرۇ دېگەن بولسا، چۈنكى ھۇر دېگەن بۇ ئەجۋەب ۋاۋى. ئەجۋەب ۋاۋى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن يەھۇرۇ بولۇشى كېرەكتى. ئەمما ئىمام بۇخارىي يەھارۇ دەپ بۇنى ئەجۋەب يايى بۇ، نېمە قىپتۇ بۇنى دەپتۇ دەيدىغان مۇنداق ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى بار. چۈنكى ھارا يەھۇرۇ بولغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇ نېمە بولىدۇ؟ مانا ھۆر ئەين مۇشتاقچۇ بولىدۇ، يەنى ھەيران قالىدۇ دېگەن مەنىدە. ئەمما بۇ ھارا يەھىرۇ بولغاندا ھەيران قالىدۇ دېگەن مۇنداق بىر مەنىدە بولىدۇ. شۇڭا بۇنى ھېلىقى ئىشتىقاقى ئەسغەر ياكى ئىشتىقاقى ئەكبەر شەكلىدە ئوخشىتىپ مۇشتاقچۇ دېگەن نېمىچۇ بار. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي شەدىدۇ ساۋادىل ئەين. بۇ يەردە ئەمدى كۆزنىڭكى مانا نېمىسى دەۋاتىدۇ بۇ يەردە؟ كۆزنىڭكى سۈپىتى دەۋاتىدۇ. كۆز دېگەن نېمە دەيدۇ؟ نېمە دېگەن گەپ؟ يەنى كۆزدىكى قارىچۇقى قاتتىق. قۇپقارا دەيدۇ. ۋە كۆزنىڭكى ئاقلىقى ئاپئاق دەيدۇ. ئېقى بەك ئاق، قارىسى بەك قارا بولغاندىكىن، ئۇ چاغنىڭىزدا شۇنداق كۆرگەن ۋاقتىمىزدا كىيىك كۆز دەيمىزغۇ ئەمدى. كىيىك كۆز بولۇپ، پەۋقۇلئاددە چىرايلىقچۇ بولىدۇ. مانا بۇچۇ نېمە؟ چىرايلىقچۇ بولىدۇ. مانا بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن شۇڭا بۇ نېمە دەيدۇ؟ ئاياللارنىڭ ئۆزىنى ئەينۇن، يەنى ئىنۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭدا ئاتىلىدۇ دەيدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە ھۆر پەرىلەرنىڭكى، ئاياللارنىڭ، جەننەتنىڭكى ئاياللىرىنىڭكى گۈزەل بولۇشىنىڭ ئۆزىنى كۆزىنىڭكى قارىچۇقى پەۋقۇلئاددە قارا، يەنى ھۇرۇل ئەين دەپ مۇنداق تەسۋىرلەيدۇ. ھازىر دۇنيادا چىرايلىق، گۈزەللىك ئاياللارنىڭكى نېمىسىنى دۇنيانى ھازىر باشقۇرۇۋاتقان مانا خىرىستىيان مۇشۇنداق ئىنسانلار بولغاندىكىن، بۇنىڭكى كۆزىنىڭكى ئۆزى كۆك. مانا بۇ يېشىللىق كۆزلەرنى گۈزەل دەپ ھازىرچۇ ماختاۋاتىدۇ. ئەسلىدە بۇ بىزنىڭكى نېمىمىز سەت ھېسابلىنىدۇ. لېكىن دۇنيانىڭكى ئۆزىنى بۇلار ھەممە نەرسە ھازىر ئىگىلىۋالغاندىكىن، بۇ ھەممە نەرسە بېرىۋاتقاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم ئىنسانلارنىڭ شۇنىڭغا ياخشى دەپ كۆرۈپ قالغاندىكىن، سەت ئادەمنىڭ ئۆزىمۇ شۇنداق جىق پۇل بەرسە چىرايلىق كۆرۈنۈپ قالغاندەك. ھازىر دۇنيانىڭ ئۆزى شۇنى تەسىر قىلىۋاتىدۇ. لېكىن ماھىيەتتە رەسمىي، مانا ئېيتقان رەسمىي قارىغان ۋاقتىمىزدا مەيلى مەخلۇقاتلارنىڭ ئىچىدە بولسۇن، يەنى قارا كۆز بىلەن ئاق كۆز ئىككىسى نېمە بولغان بولسا پەۋقۇلئاددە چىرايلىق بولىدۇ. ھەممىسى بۇنىڭغا ھەيران قالىدۇ. بۇ يەردە بۇ خەقنىڭكى ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ مۇنداق گۈزەل دېگەننىڭ ئۆزى توغرا. ئۇ كۆزى نېمە بولسىمۇ ئۇ بىر چىرايلىق. لېكىن ئۆزىگە نىسبەتەن. ئەمما بىزگە نىسبەتەن ئەڭ گۈزەللىك بولغان ھەقىقىي گۈزەللىك مانا مۇشۇ شەكىلدە بولىدۇ. مۇشۇ شەكىلدىچۇ بولىدۇ. بولمىسا كۆك كۆز، ئۇنداق يېشىل كۆزنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ سەت ئادەمگە مۇنداق قارىغان ۋاقتىدا. ئەمما ئۇلارنىڭكى قىلغان ئىشلىرى، يا بېرىۋاتقان ياردەملىرى، كەلسە ھە دەپ، ئاشۇ ئېلىۋاتقان ئىشىنى قاراپ كۆزىمىزگە چىرايلىق كۆرۈنۈپ قالغان گەپ. ۋەزەۋۋەجناھۇم دېگەن، مانا قۇرئانى كەرىمدىكى سۈرە دۇخاندىكى ئەنكەھناھۇم دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەزەۋۋەجناھۇم بىھۇرىن ئەين دېدى ئاللا تائالا. بۇ يەردە ۋەزەۋۋەجناھۇم بىھۇرىن ئەين دېگەن گەپ، يەنى بىز ئۇلارغا جۈپلاپ، يەنى نىكاھلاپ بەردۇق. كىمنى؟ ھۇرۇل ئەيننى دەيدۇ. ھۇرۇل ئەيننىكى پەقەت جەننەتتە بولغان شۇ ئاياللارنى بىز ئۇلارغىچۇ جەننەتلەرگە، يەنى ئاشۇ ئاللا يولىدا كۈرەش قىلىپ قالغان ئادەملەرنىڭ ئۆزىگە، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە مۇشۇنداقچۇ نېمە قىلىپ بەردۇق ئۇلارغا، مانا نىكاھلاپچۇ بەردۇق. ئۇنىڭكى نىكاھلاپ ئالىدىغان ئاياللىرى شۇ دېگەن شۇ گەپ بولدى. بۇ يەردە زەۋۋەجناھۇم دېگەن، ئەنكەھناھۇم دېگەن گەپ. زەۋۋەجناھۇم دېگەن گەپ، بولمىسا جۈپلىدۇق بىز. ئۇلارغا ھۆرۈل ئەيننىڭكى ئۆزىنى جۈپلىدۇق. جۈپلىدۇق دېگەن گەپ نېمە؟ بىردىن يەنە بىر نەرسىنى جۈپلاپچۇ بەردۇق دېگەن گەپ بولدى. ھۆرۈل ئەين بىر ئەمەس، ئىككى دانىچۇ بەردۇق ئۇ جەننەتكە كىرگەن، مۇشۇ جىھاد قىلىپ شېھىت بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە ۋە مۇئمىن مۇسۇلمانلارغا مۇشۇنداقچۇ بېرىمىز دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، جەننەتكە كىرگەن ئادەملەرگە بېرىلىدىغان شۇ ھۆرۈل ئەيندىن ئىبارەت بولغان شۇ پەۋقۇلئاددە گۈزەل، ئۇنى تەسەۋۋۇر قىلغۇسىز گۈزەللىكىدە ئاشتاق ھۆر پەرىنىڭكى ئۆزى جۈپلاپچۇ بېرىمىز دېگەن گەپ. جۈپلاپ بەرگەن بولغاندىكىن ئىككىدىن، ئىككىدىن بېرىمىز. يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئاللا يولىدا جىھاد قىلغان ئادەملەرنىڭ ئۆزىگە مانا 72 دانە ھۆر پەرىنىچۇ بېرىمىز دەيدۇ. بۇ يەردە بۇ دېگەننىڭ ئۆزى نېمە؟ بۇ خىيالىي ئەمەس. چۈنكى ئىنسانلارغا ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مانا ئەڭ لەززەتلىك نەرسە مۇشۇ ئىش، ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، مانا بۇنىڭغا قارىتا مانا لەززەتنىڭكى ئەڭ يۇقىرى بولغان مۇشۇنداق نەرسە نېمە قىلغان گەپ، ھەر خىل لەززەت بىلەن بۇ ئىش ئارقىلىق پەقەت دۇنيا، جەننەتنىڭ ئۆزى لەززەت ئالىدىغان جاي بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ يەردىكى بولغان لەززەتنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ شۇنداق ھەر خىل. يەنى 70 دانە ھۆر پەرى مۇشۇنداق ئاللا مۇكاپاتلاپ بېرىدۇ دېگەن شۇ گەپ بولىدۇ ئەمدى. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. ما مىن ئەبدىن يەمۇتۇ. يوق بىر بەندىكى ئۆلىدۇ ئۇ بەندە، ئۇ بەندە ئۈچۈن باردۇر ئاللانىڭكى دەرگاھىدا بىر ياخشىلىق بار. ئاللانىڭ دەرگاھىدا نېمە بار؟ بىر ياخشىلىق بار. يەنى ئۇ نېمە؟ جەننەتكە كىرىش ۋە ھاكازا. مانا مۇشۇنداق ياخشىلىق بار. بىر مۇئمىن ئادەم مانا ئۆلمەيدۇ. مانا ئۆلمەي خۇرسەن قىلىدۇ شۇ ئادەمنى شۇكى قايتقاچ دۇنياغا. دۇنياغا مۇنداق نېمە قىلغان؟ قايتىشقا ئۇنداق نېمە قىلمايدۇ، رۇخسەتچۇ قىلمايدۇ. شۇ قايتقان ئۇ ئادەم دۇنياغا. دۇنياغا قايتىشى نېمە قىلىدۇ؟ خۇرسەنچۇ قىلىدۇ. يەنى ئاللانىڭ دەرگاھىدا بارغان نەرسىگە قاراپ، ھە، ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى مانا ما دۇنيادا قىلغان ئىشنىڭكى قارشىلىقىدا كېپتۇ دەپ، بۇ ئادەم نېمە قىلىدۇ ئاندىن؟ مەن دۇنياغا يەنە بىر قاتار بېرىپ كەلسەم بولدى دەيدىغان مۇشۇنداق بىر نېمە يوق. ۋە جەزمەن مانا شۇ ئادەم ئۈچۈن باردۇر دۇنيا ۋە دۇنيانىڭكى ئىچىدىكى نەرسە. دۇنيا ۋە دۇنيادىكى ئىچىدىكى نەرسىنىڭ ئۆزى بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ خۇرسەنچۇ قىلىدۇ. مانا بۇنداقچۇ قىلىدۇ. بۇنداق بىر نېمە قىلغان بىر ئادەم يوق. پەقەت نېمە بار؟ شېھىت بار دەيدۇ. ئاللا يولىدا جىھاد قىلىپ، مانا ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان، مانا ئۇلار مانا مالا دىننى يوقىتىمەن، بۇنى مۇستەقىل قىلىمەن دەيدۇ. مالا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، بۇ يەردە ئادالەتنى نېمە قىلىمەن، بەرپا قىلىمەن، بۇ يەردە دۆلەتنى قۇرىمەن، ئىسلامىي ئەھكام بويىچە ماڭىدۇ دەپ كۈرەش قىلىپ، شۇ يولنىڭ ئۆزى شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزىگە، مانا بۇ ئادەم قانداق بولۇپ ھەدىسنىڭ مەزمۇنىدا؟ شۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا بۇ ئادەم ئەسلى جەننەتكە كىرگەن چىقماسلىقى كېرەك. چىقماسلىقى كېرەك. لېكىن بۇنداق ئادەم ئايەدىكى نازۇ نېمەتنىڭكى ئۆزىنى، جەننەتتىكى مۇكاپاتنىڭ ئۆزىنى شېھىت بولغان، ئاللانىڭكى يولىدا شېھىت بولغان نەرسىگە قاراپ كەلگەندىن كېيىن، بۇ ئادەم شۇنداق دۇنياغا يەنە بىر قاتار كەلسەم بولدى. يەنە بىر قاتار كېلىپ، يەنە بىر قاتار يەنە مۇكاپاتنىڭ ئۆزىگە، يەنە بىر يەنە پەۋقۇلئاددە بولغان، مۇشۇنداق مۇكاپات بولغان، بۇنى ئېرىشسەم بولدى دەپ مۇشۇ پەقەت شېھىتلا نېمە قىلىدۇ؟ ئارزۇ قىلىدۇ. شېھىتتىن باشقا ئادەم نېمە قىلمايدۇ بۇ يەردە؟ ئارزۇچۇ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى شېھىتقا بەرگەن ئاللا تائالانىڭ مۇكاپاتى ھېچقانداق بىر ئادەمگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. نېمىشقا بۇنداق، نېمە قىلىدۇ؟ بۇ ئادەم مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن مەن جەننەتكە چىقسام دەپ مۇشۇنداق نېمە بولىدۇ، خوش بولىدۇ دېسە، دۇنياغا قايتىپ كېلىشنى، قايتىپ كېلىش دۇنيانىڭ بىرگىنە ھەممىنى بەرسىمۇ ئۇنىڭ كارىمۇ يوق مېنىڭكى. پەقەت دۇنياغا كىرىپ يەنە بىر قاتار جىھاد قىلسام بولدى دەپ، مەن شېھىتنىڭ ئۆزى شۇنداقچۇ نېمە قىلىدىكەن، بۇنى ياخشىچۇ كۆرىدىكەن. بۇنىچۇ ئارزۇ قىلغان، خۇشال قىلىدىكەن. بۇ ئىش نېمە ئۈچۈن بولدى دېسە، نېمە جەھەتتىن كۆردى بۇ شېھىت؟ مانا شاھادەتنىڭكى پەزىلىتىنىڭكى جەھىتىدىنچۇ كۆردى. قاراپ باقسا، ئاللا يولىدا شېھىت بولغانغا قارىتا بۇنىڭغا بەرگەن مۇكاپاتنى بۇنى كۆرۈپ، جەننەتنىڭ ئۆزىدە، ھە، مەن دۇنياغا يەنە بىر قاتار چىقىپ، يەنە بىر قاتار شېھىت بولۇپ، مۇشۇنداق قىلسام بولاتتى دېگەن گەپنىچۇ ئارزۇ، مۇشۇنداقچۇ خوشچۇ قىلىدۇ. مۇشۇ قىلىشى شۇ. يەنە جەزمەن بۇ شېھىت مېنى خۇشال قىلىدۇ، بۇ شېھىت شۇ قايتقاي دۇنياغا. دۇنياغا قايتىشى نېمە قىلىدۇ؟ خۇشال قىلىدۇ. ئەمما شېھىتتىن باشقا ئادەم بىرلا كىرىۋالغان ۋاقىتتا، ياق، مەن قايتمايمەن دەپ، ئۇ يەردىكى مۇكاپاتنى ئېرىشىپ باشلايدىغان ئادەم تەبىئىتى شۇ ئەنە. مۇشۇنداقچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇ شېھىت يەنە بىر قاتار. مەن ئاللانىڭ يولىدا شېھىت بولۇپ ئۆلتۈرۈلۈپ، مەن مۇشۇنداق مۇكاپات بەرگەندىكىن، دېمەك، مەن دۇنياغا يەنە بىر قاتار مېنى چىقىپ مۇشۇ مۇكاپاتقا ئېرىشسەم بولدى دەپ، مەن مۇشۇنداقچۇ قىلىپ كېلىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشۇنداق نېمە قىلدىم دېدى. ئەمدى بۇ يەردە بۇنداق ئارزۇ قىلىپ كېتىشنىڭ ئۆزى بۇ يەردە ھۆر پەرىنىڭكى ئۆزىنىڭ بابى بولغاندىكىن، يەنى دېمەك، ئاللا تائالا شۇ شېھىت بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە جەننەتتە مەن ھۆر پەرىنىڭ ئۆزىنى ئاشۇنداق جۇپلاپ، جۇپلاپ بەرگەندىكىن، بۇنى قارىتا بۇ نەدىن كەلدى؟ قالغانلىرىغىمۇ بار. بۇلارنىڭكى پەۋقۇلئاددە يۇقىرى. ئۇنداق بولغاندا بۇ نەدىن كەلدىكىن؟ ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن كىشى، شېھىت بولغان كىشىلەرگە دېگەندىكىن، ھە، مەن يەنە بىر قاتار بولسام بولدىكى دەپ بۇ كىشى شۇ دەيدۇ. دەيدۇ ئەمدى. يەنە بىر قاتار ئۆلۈپ كەتكەن بولسامكەن دەپ مۇشۇنداق ئارزۇ قىلىپ كېتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزگە نىسبەتەن مانا مۇكاپات، مانا ئاللا يولىدا جىھاد قىلىش، مانا بولۇپمۇ مانا جىھادنىڭكى 100%، 1000دا 10 مىڭى مانا پۇرسەنگە ئىگە بولغان جىھادنىڭكى ئورنى قايە؟ بىزنىڭكى ۋەتىنىمىز. ئاشۇ يەردە بۇنىڭدەك، چۈنكى بىزنى بېسىۋالغان، بىزنى مۇشۇنداق قوغلاپ، سۈرگۈن قىلىپ، مۇشۇنداق قىلغان، مۇشۇنداق ئاياغ ئاستى قىلغان، خارلىغان، ئۆلتۈرگەن مانا كۈچنىڭ ئۆزى دۇنيادا ھېچقانداق مىسلى يوق بولغان بىر كۇپۇر ئۇ. نېمە ئۇ؟ كۇپۇر. ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر ئاتېئىست، ئۇنىڭكى خەلقى نېمە ئۇ؟ بۇددىست. ئۇ نېمە؟ ئەينى زاماننىڭ ئۆزىدە تاجاۋۇزچى، ئۇ نېمە؟ زالىم. ئۇ مۇسۇلمانلارنى، ئىسلام دىنىمىزنى ھەر تەرەپتىن نېمە قىلىۋاتىدۇ؟ ھاقارەتلەۋاتىدۇ، كەمسىتىۋاتىدۇ. مۇشۇنداق ھەر خىل مانا گەپلەرنى تارقىتىش ئارقىلىق مانا مۇنداقچۇ ھەر خىل گەپلەرنى شۇ قىلىۋاتىدۇ. ئەمما باشقا يەردىچۇ كاپىر بار. ئۇ كاپىرنىڭ ئۆزى ھېچ بولمىدى دېگەندە، ئاللا بار دەيدىغان كاپىر ئۇ. مەسىلەن، خاتا دېسىمۇ، مەسىلەن، يەھۇدىيدەك ياكى باشقىلاردەك، مەن دىننى دەپ ئۇرۇش قىلمىسا، خىرىستىيانلار بولۇپ قالسا، ھېچ بولمىدى دېگەندە، ئىسا پەيغەمبىرىمىز يا ئاللايىمىز ياكى مانا يەھۇدىيلاردەك، ۋاي، مۇسانىڭكى ئۆزى ئاللانىڭ پەيغەمبىرى، ياھۇنىڭكى نېمىسى پەيغەمبىرى، پەيغەمبىرىمۇ دېمەيدۇ. مانا مۇشۇنداق ئادەملەر دەپ ھېچ بولمىدى ئاللا تەرەپ چۈشكەن ئىنجىلغا، تەۋراتقا بىز نېمە قىلىمىز؟ ئەگىشىمىز دەيدىغانلار. ماچۇ يۈز كاپىر دەپ دۇنيادا ھېچقانداق مىسلىدى يوق. مانا مۇشۇنىڭ قىلغان كۈرەشنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاللانىڭ يولىدا بولىدۇ. شۇنىڭدەك بۇ ئۆلۈپ كەتكەن ئادەممۇ بولسۇن، مەيلى تۈرمىدە ئۆلۈپ كەتسۇن ياكى ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتسۇن خىتاينىڭكى ئۆزى. يەنى قانداق بىر شەكىلنىڭكى ئۆزىدە مەن بۇ يولنىڭ ئۆزىدە جەزمەن مەن ۋەتىنىمنى ئازاد قىلىمەن. ما خارلىققا، ما زۇلۇمغا قارشى تۇرىمەن. بۇ يەردە بىر دۆلەت قۇرىمەن. ما مۇسۇلمان خەلقىنىڭكى، مانا، بەھرىمەن ئۆزىنىڭ ھوقۇقىنى قوغداپ، ئىبادەتنى قىلغان ھالەتكە ئەكىرىمەن دەپلا قىلغان بولسا، شۇ يول شېھىت بولغان بولسا نېمە بولىدۇ؟ 100% شېھىت بولىدۇ. مانا بۇلارغا مۇشۇ مۇكاپاتچۇ ئىگە. شۇنىڭ ئۈچۈن بىر تەرەپتىن، ئەمدى مۇسۇلمانلار بىزنىڭ خەلقىمىزنىڭ ئۆزىنى مانا تۈرمىگە سولاپ ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ بىر تەرەپتىن بىز بۇنىڭغا قايغۇرىمىز. يەنە بىر تەرەپتىن نېمە؟ مانا ھېچقانداق بىر مىللەتكە ئاللا تائالا بەرمىگەن بىر نېمەتنى بېرىكلىك. چۈنكى بۇلار شۇ يولنىڭ ئۆزىدە نېمە بولۇپ كېتىدۇ؟ شېھىت بولۇپ كېتىدۇ. شېھىت بولغاندىن كېيىن ھايات دېگەننىڭ 4-5 كۈنلۈك جاپا تارتىدۇ، توغرا، بىز ھەممە ئادەم ياخشى قالمايدۇ. لېكىن ئۇ جەننەتتىكى مۇكاپاتقا دۇنياغا قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ نېمە؟ ھېچقانداق نەرسە ئەمەس. يەنى بۇلار شۇنداق ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇلار بۇ يەردىكى مۇكاپاتنىڭ ئۆزى باشقا يەردە يوق باشقىلارغا. ئەمما شۇنداق كۆرگەندىن كېيىن نېمە قىلىدۇ بۇلار؟ جەزمەن مۇشۇنداق بولىدۇ. بىز ھازىر مۇنداق، شۇنداقمىدى؟ شۇنداق بولۇۋاتىدۇ. ئۇلار يەنە چىقىپ، مەن يەنە ئاشۇ كاپىرلار خىتايغا قارشى مۇشۇنداق ھۇجۇم قىلىپ، كۈرەش قىلىپ، مۇشۇنداق شېھىت بولۇپ كەتكەن بولسامكىن، تۈرمىگە يېتىپ، مۇشۇنداق بولۇپ كەتكەن جەزمەن ئارزۇ قىلىدۇ. بىزگە ئاللا تائالا مانا دۇنيادا ھېچقانداق بىر مىللەتكە بەرمىگەن بىر خىل نېمەتنىڭكى ئۆزىنى بېرىكلىك. ئەمدى بۇ يەردە نېمەت دېگەن دەپ قويساق، ھازىر ما ئەقىلسىز، يەنى نىپاقتىكى ئىنسانلارنىڭ ئۆزى مۇشتاق دەۋاتىدۇ، يەنى ئۆلسە. بىز ئەمدى شۇ ئۆلمەي تۇرۇپ، بۇ ئىشنى قىلماي تۇرۇپ قانداق يەتكىلى بولىدۇ بۇ يەرسىگە؟ ھە، بولىدۇ. بۇنىڭكى مۇكاپاتى، ئەگەر بىز ھايات قالغان بولسا غازى بولىمىز، ئەگەر ئۆلۈپ كەتسەكچۇ، مانا پۇشمانىمىز يوق. چۈنكى جەننەتكە كىرىمىز. بىزنىڭكى ھاياتتا مۇسۇلمان بولۇپ ياشاشتىكى ئاساس غايىمىز نېمە؟ ئاللانىڭ رىزالىقى، جەننەتكە كىرىش. ئۇنداق بولغاندىكىن جەننەتكە ئۇنداق قىلىپ بولغۇچە بىراقلا كىرىدىغان يەر بولغاندىكىن، كاپالەتكە ئىگە بولغان يەر بولغاندىكىن، شۇنداق بولۇشىمىز كېرەك. ئۇنى مۇشۇ ئىشنى بىز قىلماي، مانا مۇشۇنداق مۇكاپات، مۇشۇنداق مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا مۇشۇنداق تەرغىب قىلىپ تۇرسىمۇ، مانا مۇشۇ ئىشنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن ھەم بىلمىگەنلىكىمىز ئۈچۈن شۇڭا قانداق قىلدۇق؟ مانا مۇشۇنداق خار، زەبۇن ھالەتكە چۈشۈپ قېلىپ قالدۇق. دېدى بۇ ھۇمەيد. ۋە ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. جەزمەن ئاللا يولىدا ئەتىگەندە بىر قەدەم مېڭىش. يەنى ئەتىگەن تەرەپتە بىر قەدەم چاغلىق بىر نەرسە مېڭىش ياكى كەچقۇرۇن تەرەپتە بىر قەدەم مۇشۇ مېڭىش ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭ يولى دېگەن يا جىھاد يا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ مۇشۇنداق قىلىش، بۇنىڭدا پەقەت نىيەت ئاللا ئۈچۈن بولۇشى كېرەك. ئەڭ مۇھىمى مۇشۇ. مۇشۇ. مۇشۇنداق قىلىش ياخشىدۇر، دۇنيادىن ۋە دۇنيادىكى نەرسىنىڭكى ئىچىدىكى نەرسە نېمىدۇر؟ ياخشىدۇر. جەزمەن سىلىنىڭكى بىرىڭنىڭكى كامالىگىنىڭكى ھېلىقى تارىسىدىكى جاي، يەنى مىقدارى، جەننەتتىن بولغان مىقدارى ياكى قەيتنىڭكى ئورنى دەيدۇ ئەمدى. قەيت دېگەن گەپ مىقدار دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى جەننەتتە، يەنى ئۇ قەيتنىڭكى ئورنى دېگەن، يەنى قامچىلىك ئورنى. قەيت دېگەن گەپ، قامچا دېگەن گەپ، يەنى تار دېگەن گەپ شۇ قەۋنىڭ ئۆزى. ئانداق بولغاندىكىن شۇ يەردىكى شۇنچىلىك بىر جاي، يەنى تارچىلىك، تار دېگىنىمۇ ئىنچە، كىچىككىنە. يەنى جەننەتتە بولغان كىچىككىنە جاينىڭكى ئۆزى ئەگەر كىرىپ قالسىڭىز، جەزمەن مانا بۇ ۋە نېمىدۇر؟ مانا بۇ دۇنيا، دۇنيانىڭ نېمىسىدىن بۇ ياخشىدۇر. ۋە ئەگەر جەزمەن بىر ئايال ئەھلى جەننەتتىن، ئەھلى جەننەتتىن، جەننەتنىڭ ئەھلىدىن بولغان ھۆر پەرىدىن ئىبارەت بولغان بىر ئايال، مانا مۇتتەلى بولۇپ، ئەھلى زېمىنغا مۇتتەلى بولۇپ قالسا، يەنى زېمىن خەلقىگە كۆرۈنۈپ قالسا، جەزمەن يورۇتۇۋاتىدۇ بۇ ئايال ئانداق بىر نېمەسىنىڭكى ئىككىسىنىڭكى ئارىسىچۇ ئىدى. يەنى ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدا قانداقكى كۈندۈز قۇياش مۇشۇنداق يورۇتۇۋاتقاندەك، بىر ئايالنىڭ ئۆزى شۇنداق دۇنياغا چىقىپلا قالسا، مەن زېمىن ئەھلىنىڭ ئۆزىگە قۇياش يورۇتۇۋاتقاندەك پۈتۈن دۇنيانىڭ ھەممىنى يورۇتۇۋاتىدۇ، گۈزەللىكىدىن. دەيدۇ. ۋە توشقۇزۇۋاتىدۇ، مانا جەزمەن توشقۇزىدۇ. بۇ ھۆر پەرى شۇ دۇنيانى نېمىگە؟ رىققا، ئەتىرگە، يەنى پۇراققا، ئەڭ گۈزەل پۇراققا نېمە قىلىدىغان گەپ؟ توشقۇزۇۋاتىدىغان گەپ. ۋە جەزمەن لەنەسىفۇھا ئەلا رەسىھا. ۋە جەزمەن بۇ ھۆر پەرىنىڭ ھېلىقى ئايالنىڭكى ياغلىقى، نەسىپ دېگەن گەپ، خىمار دېگەن گەپ. جەزمەن بۇ ئايالنىڭكى ياغلىقى ئۆزىنىڭكى بېشىدىكى. ئۆزىنىڭ بېشىدىكى ياغلىق ياخشىدۇر دۇنيادىن ۋە دۇنيادىكى نەرسىدىن. دەپ پەيغەمبەر بېشىدىكى ياغلىق، بېشىدىكى ياغلىق، قالغان يېرىغۇ پەۋقۇلئاددە نېمە ئۇ ياخشى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى بېشىغا ئارتىۋالغان ياغلىقنىڭكى ئۆزى دۇنيا ۋە دۇنيادىكى پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىدىن نېمە ئۇ ياخشى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى. بۇنى ئەنەس مۇشتاقچۇ دەپ بەرگەنتى دەپ ھۇمەيد مۇشتاقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشۇنىڭغا قارىتا مانا بۇ ھۆر پەرىنىڭكى گۈزەللىكى نېمە؟ تەسەۋۋۇر قىلغۇسىز نېمە ئۇ گۈزەل. بۇ كىمگە بېرىلغان؟ ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ، ئاللا يولىدا كۈرەش قىلىۋاتقان كىشىلەرگە قىلىدۇ، بېرىلغان مۇكاپات بۇ. نېمە مۇكاپات؟ بابۇ تەمەننى شاھادەتى. بۇ شېھىت بولۇشنى ئارزۇ قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا يۇقىرىقى دەرسكە ئاساسەن زادى شېھىت بولۇشنىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكىنى، نەقەدەر ئەۋزەل ئىكەنلىكىنى ۋە ئۇلارغا بېرىلىدىغان مۇكاپاتنىڭكى ئاشۇنداق، مانا ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز ئاشۇنداق ناز-نېمەت، ئاشۇنداق مۇكاپاتنىڭكى بېرىلىدىغانلىقىنى ئۇقتۇق. ئۇققاندىن كېيىن ئەمدى نېمە بولىدۇ؟ ئەگەر جىھاد قىلىدىغان ئىش بولغان بولسىغۇ، ئۇ چاغ ئۆزى قىلىپ كېتىدىغان گەپ، ئۇنى قىلىدىغان گەپ. ئەمما قىلالمايدىغان، ئۇ ئىشچۇ يوق، مەسىلەن، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئىمكان يوق بىزدىكىدەك، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ياكى يېشى نېمە، كىچىك، ياكى بولمايدۇ، يېشىچۇ چوڭىيىپ قالغان، ياكى بولمايدۇ، ئاغرىق سولاق. مانا مۇشۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم مەن ئاللا يولىدا جىھاد قىلىپ، مەن شېھىت بولۇپ كەتسەمكىنە دەپ ئارزۇ قىلىپ، ئاللاغا دۇئا قىلسا، بۇنى بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئاللانىڭكى ئىلكىدە بولغان ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن مۇئمىنلاردىن بولغان بىر مۇنچە كىشىلەر بولمىغان بولسا ئىدى. كى خوش بولمايدۇ ئۇلارنىڭكى نەپسى شۇكى قېپ قالغاي ئۇلار مەندىن. ئۇلارنىڭكى نەپسى مەندىن قېپ قېلىش، مەندىن ئايرىپ قېلىشتىن خوش بولمايدىغان، مېنى ئوبدان شۇ كۆرمەيدىغان مۇشۇنداق بىر مۇنچە كىشىلەر بولمىغان بولسا ئىدى. ۋە يەنە تاپالمايمەن ئۇلارنى شۇ نەرسىنىڭكى ئۈستىگە كۆتۈرىدىغان، يەنى تۆگە ياكى ئات مىندۈرۈپ ئاللا يولىدا جىھاد قىلىڭلار دەيدىغان مۇشۇنداق بىر نەرسىنى قىلالمايمەن، تاپالمايمەن. بىرسى، ئۇلار مەندىن ئايرىلىپ قېلىشتىن نېمە قىلالمايدۇ؟ ئۇلار ئايرىلىپ قېلىش خوش، نەپسى خوش بولمايدۇ. يەنە بىرسى، ئاندىكى بۇلارغا ئات، ئۇلاغ ياكى بىر نەرسە بېرىش ئارقىلىق ئاللا يولىدا جىھاد قىلىڭلار دېگەنگە مەن قىلالمايمەن. ئەگەر مۇشۇ تۈرلۈك قىلالماي، ئۇلار چىقالمايدۇ ئەمدى جىھادقا. مەن مۇشۇنداق بىر تۈرلۈك كىشىلەر بولمىغان بولسا ئىدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيدۇ؟ ما تەخەللەپتۇ ئەن سەرىيەتىن تەغزۇ فى سەبىلىللا. ئاللا يولىدا غازات قىلغان ھېچقانداق بىر قوشۇندىن مەن قالمايتتىم. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە 70 نەچچە نېمە بولغان ئۇرۇشچۇ بوپتىكەن، جىھاد. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىدا 72 نەچچە چوڭ كىچىك بولۇپ، شۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 30 نەچچە دانە ئۇرۇشقا ئۆزى بىۋاسىتە قاتنىشىپتىكەن. قالغان ئۇرۇشلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قوماندانلىق ئەۋەتىپ، مۇشۇنداق قىپتىكەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولسا، مۇشۇنداق كاتتا ئۇرۇش بولغان بولسا، سىلەر نېمە چىقمىدىلا دېسە، مۇشۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن مۇشۇ ئۇرۇشقا چىقالمايدىغان، مۇشۇنداق، ھەم ئۇنى چىقىلى دېسەك، ئۇنى مۇنداق بىر ئۇلاغ قارا يا تۆگە يا ئات بىنەسكە مىندۈرۈپ مۇنداق ئاپىرىدىغان مۇنداق بىر ئادەملەرچۇ بار. مەن ئۇلاردىن ئايرىلىپ قېلىپ، مەن ئۇلاردىن ئايرىلىپ قالسام، ئۇنىڭ كۆڭلى تازا ئوبدان بولمايدۇ. مېنى قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالام كېتىپتۇ، نېمە قىپتۇ، تېخىمۇ چىقالماي مۇشۇنداق قېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ئىش ئۇلارنىڭكى نېمىسى بولمىغان بولسا، مەن ھېچقانداق ئۇرۇشتا مەن قېلىپ قالمايتتىم. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قانداق قىپتۇ؟ يەنە ئاشۇ بىر قانچە ئۇرۇشقا ئۆزى بىۋاسىتە قوماندانلىق قىلسىمۇ، يەنە بارلىق ئۇرۇشلارنىڭكى ئۆزىگە چىقىتتىم. چىقىش ئارقىلىق مەن نېمە بولىدۇ؟ مەن ئەڭ يۇقىرى دەرىجىگە ئېرىشتىم دەيدۇ. قەسەم ئاللاغىكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. جەزمەن ياخشى كۆرىمەن، مانا، ناھايىتى ئوبدان ياخشى كۆرىمەن. شۇنىكى جەزمەن مەن ئۆلتۈرۈلگەنمەن ئاللانىڭ يولىدا. مەن بۇنى ياخشى كۆرىمەن. بۇنى نېمە قىلىمەن بۇنى؟ مەن بۇنى ياخشى كۆرىمەن. ئاندىن كېيىن ئۆلتۈرۈلۈپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار تىرىلسەم. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۆلتۈرۈپ، يەنە بىر قاتار تىرىلسەم. ئاندىن كېيىن يەنە بىر قاتار ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن تىرىلسەم، ئاندىن كېيىن ئۆلتۈرۈلۈپ، مۇشتاقچۇ كەتسەم. مەن مۇشۇ تۆت قاتار، مەن قانداق قىلىپ، مەن ئاللا يولىدا ئۆلۈپ، يەنە تىرىلىپ، يەنە ئۆلۈپ، يەنە تىرىلىپ، مۇشتاق قىلىپ كەتسەم. مەن مۇشۇنىچۇ ئارزۇ قىلىمەن. دەپ مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى دېمەك، مانا جىھادقا چىقىشنىڭكى مۇشۇنداق مانا ئارزۇ نېمە قىلىشقا، مۇشۇنداق ئارزۇ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئەمدى بۇ يەردە شېھىتنى ئارزۇ قىلىش دېدى. چۈنكى بۇ يەردە ئۆلتۈرۈلۈپ كەتسەم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئاللانىڭ يولىدا جىھاد قىلىپ، قولىغا قورال ئېلىپ، مەن مۇشۇنداق قىلىپ شېھىت بولۇپ كەتكەن بولسام دېدى. شېھىت بولۇپ كەتكەن بولسام دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، زاتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر گۇناھى يوق. ئاپئاق. ئاللا تائالا ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھنىڭ ھەممىنى ئەپۇچۇ قىلغان. قىلغاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جەزمەن جەننەتكە كىرىشى ھەق. ھەق بولۇپ تۇرغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئاللا يولىدا جىھاد قىلغانغا بېرىدىغان ئاللانىڭ مۇكاپاتىنى بىلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلىپ كېتىپتۇ، ئارزۇ ئارمان قىلىپ كېتىپتۇ. مەن جىھاد قىلىپ ئۆلۈپ كەتسەم، يەنە ئۆلۈپ كەتسەم دەپ. بولمىسا پەيغەمبەرلەرنىڭكى ماقامى جەننەتتە پۈتۈن مەيلى شېھىتلار بولسۇن، مەيلى سىددىقلار بولسۇن، ئۇنىڭكى ماقامىدىن پەۋقۇلئاددە نېمە ئۇ يۇقىرى. شۇنداق تۇرۇقۇن يەنە ئەڭ يۇقىرى تۇرۇقۇن يەنە ئاللا تائالا شېھىتلەرگە بەرگەن مۇكاپاتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇققاندىن كېيىن مۇشۇنداق بىر ئارزۇنى قىلىپ كېتىپتۇ. چۈنكى نېمىشقا؟ بۇ ياخشىلىقنى بىلگەن ئادەمنىڭ ئۆزى بىرگىچۇ قانائەت قىلمايدىغان ئىشچۇ بار. ھەممە ئادەمنىڭ نېمىسى شۇ، شۇ. مەسىلەن، ئاللا تائالا بىر ئادەمگە بىر خىل نەرسە قوشۇش نېمە بەرگەن بولسا، يەنە ئا نەرسىنى شۇ قىلىپ باقىدىغان گەپ. بۇنداق بىر نېمە بار، ئىنساننىڭ پسىخولوگىك بىر ئەھۋالى بار. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ يۇقىرى ماقامنىڭ ئۆزى بېرىلسىمۇ، ئاللا تائالا ئاللانىڭكى يولىدا شېھىت بولۇپ كەتكەن ئادەملەرگە بەرگەن ئاشۇ ئىنئام، ئاشۇ مۇكاپاتقا قارشى مۇشۇنداق شۇ ئارزۇچۇ قىلىپ كەتكەن گەپ. يەنى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ھەر قايسىڭىز بۇنداق بىكاردىن لىقتا نېمە قىلىپ تۇرماي، قورققانچاقلىق قىلىپ ياكى ئۆلۈپ كەتمە دەپ ئۆلۈمدىن قورقۇپ ئۇنداق قىلماي، يەنى قورقسىڭىزمۇ ئۆلۈم شۇ. مەيلى قورقماڭ، قانداق قىلسىڭىز زادى ئۆلۈم بار. ئۆلۈم بولغاندىكىن بۇنىڭغا قارىتا قانداق قىلىڭ، ئۆلۈمدىن قورقماڭ. مەن ئەگەر ئاللا تائالا مۇشۇنداق بىر قانۇن تۇغقان بولسا، مەن شۇنداق قىلتىم. نەچچە قاتار ئۆلۈپ، نەچچە قاتار تىرىلىپ، بۇ ئۆلۈم قورقىدىغان نەرسە شۇ ئەمەس. چۈنكى ئۆلۈم قورقۇنچلۇق ئەمەس. بىز ئۈچۈن نېمە ئۇ؟ راھەت. ئۆلۈم نېمە ئۇ؟ بىز ئۈچۈن راھەت. چۈنكى جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان بۇ يەرنىڭكى نېمىسى ئۇ؟ پاسىلى. پاسىل بولغاندىن كېيىن ئۇ يەرنىڭ ئۆزى پەۋقۇلئاددە ياخشى بولغاندىن كېيىن شۇ پاسىلنى يېرىشىمىز كېرەك. يېرىشىمىز نېمە قىلىش كېرەك؟ مانا ئاللا يولىدا شېھىت بولۇشىمىز كېرەك. بۇ ئارقىلىق ئاندىن ئۇ يەرگە يېتىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇ ئۆلۈم قورقۇنچ ئەمەس. بۇ نېمە؟ راھەت. بىزگە ئاشۇ يەرگە يەتكۈزىدىغان بىر ۋاسىتە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق يەرنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ھېچقانداق ئادەم قورقمايدۇ. بىز ئەمدى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ ئۆلۈمدىن قورقۇۋاتىمىز. ئۆلۈپ كېتىمەن. ھەي، ئۆلۈپ كەتسەڭ يوقاپ كەتمەيسەن. كاپىرلار ئۇنداق بىز ئېتىقادىمىز يوق. بىز بۇ يولدا ئۆلۈپ كەتسەك، بىزنىڭكى مۇشۇ يولىمىزدا ئۆلۈپ كەتسەك، جەزمەن ئاللا بىزگە مۇكاپات بېرىدۇ دەيمىز. شۇڭا مەن ھەر مۇجاھىد، ھەر شۇنداق مۇتتەقى كىشىلەرنى كۆرۈۋاتىمىز. شۇنداق ئۆلتۈرىمەن دېسىمۇ، مۇشۇنداق ئوقلارنى ئاتسىمۇ، قانداق قىلىدۇ؟ مانا ساھابىنىڭ ئۆزىمۇ شۇنداق بولغان. ھەتتاكى ئۆزى يەۋاتقان خورمىنى ئۆزىنى تاشلاپ، مەن ئۇنداق بولسا جەننەتكە كىرىدىغان ئىشى بولسا، مەن خورمىنى يەپ بولغۇچە ئارىلىقتا بىر كېچىكىپ قالىدىكەنمەن. ئۇنىڭ بولغاندىن كېيىن دەرھال مەن ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلۈپ كېتەي دەپلا بېرىپ ئۆلۈپ كەتكەن ساھابىچۇ بار. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇلار ئاندىن كېيىن دۇنيانىڭ ئىشىغىچۇ ئىگە بولدى. ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالىغۇدەك بولدى. شۇنداق ئاجىز، ئۇنداق ئەسكەر نېمىسىمۇ تۆۋەن، قولىدا قورال يوق، يەيدىسى يوق شۇنداق كىشىلەر ئىدى. ئاخىرى مۇشۇ ئىشتا كۈرەش قىلىۋېرىپ، مانا ئۆزىنىڭكى مەقسىتىگە نېمە قىلدى؟ بۇلار يەتتى. يەنى بىز دېمەك، بىز مۇشۇنداق قىلساق جەزمەن يېتىمىز. ئۆلۈشتىن قورقۇشىمىز يوق. ئەمما ئۆلۈشتىن قورقۇشىمىز يوق دەپ ئاپىرىپ، ئۆلىمەن دەپ ئۆلۈشكە بولمايدۇ. چۈنكى بۇ ئەسلى بىزنىڭكى ھايات نېمىمىزدە ئىسلام دىنى بويىچە، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بويىچە ياشاشتىن ئىبارەت بولغان بۇ مەقسەت. ئەمما بۇنى قارشىلىقىدا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۆلۈپ كەتسەكچۇ بولىدۇ. بۇنىڭ قارشىلىقىدا يەنە نېمە بار؟ مۇكاپاتچۇ بار. مۇنداق مەنپەئەتنىڭ ئۈستىدىكى كىشىلەر بىز ئەمدى. ئەمدى بۇنداق بىر ئىشەنچ بولمىغان كىشىلەر قورقىدۇ. قورقۇپ قانداق بولدى قېنى؟ ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئەنەس. خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خۇتبە ئوقۇپ دېدىكى، بايراقنى زەيد ئالدى. ئۇنىڭدىن كېيىن شېھىت قىلىندى. ئۇنىڭدىن كېيىن ئۇ بايراقنىڭ ئۆزىنى جەپەر ئىبن ئەبى تالىپ ئالدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن بۇ جەپەرمۇ شېھىتچۇ قىلىندى. ئاندىن كېيىن ئالدى بۇ بايراقنى ئابدۇللا ئىبن راۋاھە. مانا بۇ ئادەممۇ شېھىت قىلىندى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تەبۇك تەرەپكە ماڭغان ئەسكەرلەرنى ئەۋەتىپ، مۇشۇ 3000دەكمۇ، مۇشۇ ئەتراپى بىر قانچە مىڭدەك ئەتراپىدىكى ئەسكەرلەرنىڭ ئۆزىنى شۇ چاغدا ئەۋەتكەن. ئەۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە رۇملار بىلەن نېمە قىلىش ئۈچۈن شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇلارنىڭ سانى بەك ئاز. مانا ئۇ ھېلىقى قارشىدىكى كاپىرلارنىڭكى، ئاشۇ ئەسكەرنىڭ سانى 300 مىڭ. 100 مىڭمۇ؟ 300 مىڭ ئەتراپىدا. 100 مىڭ ئەتراپىدا ئەسكەر. ئۇنىڭ قولىدا قورال بولغان، قورال پەۋقۇلئاددە ناھايىتى ئىلغار. مانا مۇشۇنداق تۇرغۇن، مانا ئىسلام دىنىمىزغا، مانا دىيارىمىزغا، زېمىنىمىزغا تەھدىت قىلىۋاتىدۇ بۇلار، دەپ ئۇلار بېسىپ كەلگەندىن كۆرە بىز ئالدىغا بېرىپ ئۇرۇشىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بىر قانچە ئادەملەرنى، مىڭدەك ئادەملەرنىڭ ئۆزى شۇ يەرگە ئۇرۇشقا ئەۋەتكەن. بۇ پەۋقۇلئاددە ئۇرۇش بولۇپ، بۇ ھەل قىلغىلى بولغان ئۇرۇشچۇ بولغان. شۇڭا ئۇ يەردىكى كاپىرلار ئاشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇ 3000 ئەتراپىدىكى ئاشۇ ئەسكەرلەرنىڭ ئۆزى 100 مىڭدەك ئەسكەرنى ھەممىنى مەغلۇپ قاچۇرۇۋاتقان. قېچىپ چىقىپ كەتكەن. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مانا بىرداقلا ئۈچ ئەڭ قوماندان ئۈچ ئادەم شېھىت بولۇپ كەتكەن. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ بايراقنىڭ ئۆزىنى خالىد بىن ۋەلىد نېمە ئالغان. ئالغان ۋاقىتتا مىن غەيرى ئىمرەتىن. ھېچقانداق بىر ئادەمنى بۇيرۇق قىلماستىن. يەنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۈچەيلەن نېمە قىلغان ۋاقتىدا بىرىنچى قېتىم بايراقنى ما ئالسۇن. ئەگەر شېھىت بولۇپ كەتسە ما ئالسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بۇيرۇغان. ئەمما خالىد ئىبن ۋەلىدنىڭكى ئۆزىنى ئالسۇن دېگەن گەپنى ھېچقانداق بىر تەرەپ بۇيرۇق بىلەن بولماي، ئۆز ئىختىيارى بىلەن، ما مېنىڭكى ئەسكىرىمنى، ما بىزنىڭكى دىنىمىزنى، ما زېمىنىمىزنى قوغدىمىساق بولمايدۇ، بايراقنى مەن ئېلىشىم كېرەك دەپ بايراقنى نېمە قىلغان، ئالغان. شۇنىڭ بىلەن مانا ئېچىلدى. پەتھى قىلىندى. شۇ خالىد ۋەلى ئۈچۈن يەنى ئۆزى نېمە قىلىندى؟ پەتھىچۇ قىلىندى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبىدە مۇشۇنداقچۇ دېدى. بۇ خۇتبە بىلەن مەدىنە بىلەن ئۇنىڭكى ئەسكىرىنىڭكى بارغان جايىنىڭ ئۆزى بىر قانچە 400-500 كىلومېتىر يىراق. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا تېلېفون يوق، ياكى بىر پوچتا بىر نەرسە يوق. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى ئۇقتۇرۇشلار بۇنىچۇ دەرھال شۇ ۋاقىت ئۆزى خەۋەرچۇ قىلغان. شۇ نېمە ئۇ؟ مۆجىزە. ۋە دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما يسرنا أنهم عندنا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. خۇشال قىلمايدۇ مېنى، بىزنى شۇنىڭكى جەزمەن ئۇلار بىزنىڭ قېشىمىزدا بولغان بولسا ئىكەن. يەنى بىزنىڭ قېشىمىزدا ھايات بولغان بولسا ئىكەن دېگەن گەپ بىزنى خوش قىلمايدۇ. چۈنكى نېمىشقا؟ ئۇلار ئاش مەيداندا تۇرۇپ شېھىت بولۇپ كەتتى. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن، جەننەتكە نېمە قىلدى بۇلار؟ كىردى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇلار ئۆلمەي يېنىپ كەلگەن بولسا، بىز بۇنى شۇ خوش قىلمايمىز، بىز ئۇنى خوش قىلىپ كەتمەيمىز. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ياكى بولمايدۇ، دېدى. ما يسرهم أنهم عندنا. ياكى خۇشال قىلمايدۇ ئۇلارنى، شۇنىڭكى جەزمەن ئۇلار بىزنىڭ قېشىمىزدا بولسا ئىكەن. يەنى ئۇلار ئۆزى ھەم ئۆلۈپ بولدى بۇ ئۈچەيلەن. ئۆلۈپ بولغاندىن كېيىن شېھىت بولدى. مانا ئۆلۈپ ئايەت مۇكاپاتى كۆردى. كۆرگەندىن كېيىن ۋە ئەمدى ئۆلمەي پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلسەم بولدى دېگەن ئۇلار نېمە قىلمايدۇ؟ مېنى خۇشالچۇ قىلمايدۇ. مۇشۇ ھالەتكە بولدى بۇلار. يەنى نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى يولىنىڭكى ئۆزىدە شېھىت بولۇپ كەتكەن كىشىلەرگە بېرىدىغان مۇكاپاتچۇ مۇشۇ دېمەكچى. ئۇنداق بولغاندىن كېيىن سىز مۇشۇ مۇكاپاتنى نېمە قىلسۇن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ كەتتى يەنى. مېنى خۇشال قىلمايدۇ بىزنى، ياكى ئۇلار خۇشال قىلمايدۇ دەپ، مۇشۇنداق ئارزۇ قىلىپ كەتكەندىن كېيىن، يەنى دېمەك، ئاللا يولىدا شېھىت بولۇشنىڭكى ئۆزى پەۋقۇلئاددە ئۇنىڭكى بېرىدىغان مۇكاپات نېمە ئىكەن، ئۇ يۇقىرى ئىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ فەزلى مەن يۇسرەئۇ فى سەبىلىللاھى. فمات فهو منهم دەيدۇ. بۇ بىر بابتۇر. بىر كىشىنىڭ بابىدۇركى، مانا يىقىتىلىدۇ، بۇ ئادەمنى ئاللا يولىدا نېمە قىلىدۇ؟ يىقىلىدۇ. يەنى ئاتتىن يا بىر يەردىن دۈم چۈشۈپ كېتىدۇ. چۈشۈپ كېتىپ، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ شۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. ئاللا يولىنىڭ ئۆزىدە. جىھادنىڭكى ئۆزىدە مەيدانى بولماي، قىلىچ كۆتۈرۈپ يا ئوق تېگىپ ياكى قىلىچ تېگىپ دېگەندەك مۇنداق قىلماي، شۇ شېھىت بولىمەن دەپ، ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دەپ كېتىپ بارغان ۋاقتىدا ئۇلاققارنى چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا دەيدۇ، فهو منهم. ئۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاللا يولىدا جىھاد قىلىپ شېھىت بولغان كىشىنىڭ قاتارىدا بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغان مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ دەيدۇ. يەنى ئاللا تائالانىڭكى، ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئاللا تائالا شۇنى دېگەن، بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ھىجرەت قىلىپ نېمە قىپتۇ؟ چىقىپتۇ. ھىجرەت قىلىشتا پەقەت ئاللانى دەپ، ئاللانىڭ دىنىنى دەپ، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، ئاللانىڭ دىنى بويىچە مېنى ئىش ھەرىكەت قىلىمەن، دىنىمنى قوغداپ قالىمەن، دىنىم بويىچە ئەمەل قىلىپ مۇشۇنداق ۋاپات بولۇپ كېتىمەن دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ ئۆزىنىڭكى تۇغقان يېرىنى تاشلاپلا ئۇ يەردىن چىققان بولسا، مانا ئاندىكى بۇ ئادەم شۇ زېمىننىڭ ئۆزىگە بارماي، شۇ يولدا نېمە قىپتۇ؟ ئۆلۈمچۇ تېپىپتۇ. ئۆلۈمچۇ تېپىپتۇ يولدا كېتىپ بارغۇچىلىك. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بۇ ئادەمنىڭكى ئەجرى ئاللا تائالاغا چۈشۈپ بولغان بولدى. يەنى ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئەجرىنىڭ ئۆزىنى، بۇ ئىشنىڭ ئۆزىنى رەسمىي قوبۇل قىلىپ، بۇ ئادەمگە مۇكاپات بولغان مۇكاپاتنى ئۆزى جەزمەن بېرىپ بولدى. بېرىپ بولۇپ، ھازىر ئۆلۈپ كەتكەن بولسا جەننەتكە كىرىپ بولدى، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بىر ئادەم، مانا ئاللانىڭكى رىزالىقىنى دەپ، مانا ئۆزىنىڭكى ۋەتىنىدە تۇرۇۋاتقان جايىنىڭ ئۆزىدىن ھىجرەت قىلىپ چىققان بولسا، بۇ ئاللا تائالا بۇ ئادەم يولدا شۇ بېرىپ بولغۇچە ئارىلىقتا ئىسلامىي دۆلەتكە، مانا بۇ ئادەمگە بېرىلگەن مۇكاپات مۇشۇ بولغاندىكىن، يەنى دېمەك بىر ئادەم مەن جىھاد قىلىمەن دەپ، ئۇلاغ قارىغا مىنىپ يا بىر ئىش قىلىپ يولدا كېتىپ بارغۇچە شۇ بېرىپ بولغۇچە ئۆلۈپ كەتكەن بولسا، جەزمەن بۇ ئادەممۇ شېھىتلەرنىڭ نېمىسىدىن بولىدۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ. ئىللاكى شېھىت دېگەن ئۇرۇش مەيدانى ئۆزىدە ياكى قولىغا قىلىچ كۆتۈرۈپ، ياكى نەيزە كۆتۈرۈپ، ياكى قورال كۆتۈرۈپ، بۇ قىلىش ئارقىلىق ئوق تېگىپ ئۆلۈپ كەتكەن كىشىچۇ ئەمەس. شۇ يولغا بارىمەن دەپ كېتىپ بېرىپ، شۇ يولدا ئۆلۈپ كەتكەن كىشىمۇ نېمە بولىدۇ؟ شېھىت دەپچۇ ھېسابلىنىدۇ. دەيدۇ ئەمدى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى ھامماچىسى بولغان ئۇممۇ ھىرام بىنتى مىلھان دېگەن ئايالدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئۇممۇ ھىرام، ئۇخلاپ قالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كۈنى ماڭا يېقىن بىر جايدا ئۇخلاپ قالغان ئىدى. ئەمدى باشقا رىۋايەتتە مېنىڭكى يوتامدا، پۇتۇمنىڭ ئۈستىدە ئۇخلاپ قالغانتى دېدى. ئەمدى بۇ يەردە ما رىۋايەتتە ماڭا يېقىن بىر يەردە، يېقىن بىر يەردە ئۇخلاپ قالغانتى دېگەندىكىن، يەنى دېمەك، ئۇممۇ ھارام دېگەن ئايالنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئېمىش، نېمە قىلغان، رىزا نېمىسى بولىدۇ، ھامماچىسى بولىدۇ. رىزا نېمە بولىدۇ؟ ھامماچىسى بولىدۇ. رىزا ھامماچىسى بولغاندىكىن، قانداقكى بىر ئادەمنىڭكى ھامماچىسىنىڭكى ئۆزى بۇ ئادەمگە مەن نامەھرەم بولمىغاندەك، نامەھرەمچۇ بولمىغاندەك، بۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاپىسى، ئاپىسىنىڭ ئۆزى بىر ئايال بىلەن نېمە قىلىپ قالغان بولسا، ئېمىدەش بولۇپ، ئىككىسى بىر ئايال ئېمىپ قالغان بولسا، شۇ ئايالنىڭكى ئاچىسىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ نېمىسى بولغان بولىدۇ، يا تۇغۇلغان بولسا، بۇنىڭ ھاممىسى بولىدۇ. ھاممىسى بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ بۇ نېمە تۇتۇپ، كۆرۈشۈپ، بىر يەردە تۇرۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە ئەمەس، نامەھرەمچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ رىۋايەتكە ئاساسەن، چۈنكى يېقىن يەردە ياتتى، تۇردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە دېگەن گەپ؟ ئارىمىز يېقىنتى دېگەن گەپ بولدى. ئۇنداق ھامماچىسىنىڭ قېشىدا ياتسا نېمە بولىدۇ؟ ھېچ خاتاچۇ بولمايدۇ يەنى. مەن مۇشتاقچۇ، مېنىڭ قېشىمدا بىر يەرنىڭكى ئۆزىدە مۇشتاق نېمە قىلىپ قالغان، ئۇخلاپ قالغان. ئاندىن كېيىن ئويغانتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى نېمە قىلىدۇ؟ كۈلىدۇ. كۈلۈپ مۇشتاقچۇ ئويغاندى. دېگەن، دېدىم مەن، نېمە سىلىنى كۈلدۈردى يا رەسۇلاللا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر نەچچە ئادەملەر مېنىڭ ئۈممەتلىرىمدىن توغرا قىلىندى ماڭا. ماڭا نېمە قىلىندى؟ ھازىر چۈشۈمدە كۆرسىتىلدى. كۆرسىتىپ بۇلار ما قىزىل، ما يېشىل، ئەخزەر. ما يېشىل دېڭىزغا نېمە قىلىدىكەن؟ مېڭىدىكەن. مىنىدىكەن. يەنى قاۋۇ، ئۇ مانا قىبرىسنى ئازاد قىلىمەن، قىبرىسقا بولغان ئۇرۇشنىڭ نېمىسى بۇ. شۇنىڭ بىلەن مۇشۇدا مىنىدىكەن، پادىشاھلارغا ئوخشىغان، مۇشۇدا مىنىدىكەن، نېمىنىڭكى ئۈستى بولغان ھالەتتە، كارىۋاتلارنىڭ ئۈستىدە بولغان ھالەتتە. ھەممىسى يەنى پادىشاھنىڭ ئۆزى كارىۋاتنىڭ ئۈستىدە، ئورۇندۇقنىڭ ئۈستىدە شۇنداق ساپانىڭ ئۈستىدە تۇرۇپتۇ. شۇنداق پادىشاھدەك، شۇنداق راھەت، ئاجايىپ چىرايلىق مۇشۇنداق بىر كۈرەش، جىھاد قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۈستىدە، دېڭىزنىڭ ئۈستىدە قىلىۋاتقاننى مانا ماڭا نېمە قىلدى، ئاللا تائالا كۆرسەتتى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماختاپ كېتىپ، مۇشۇنىڭ خۇشال كۈلۈپ كېتىپتۇ. كۈلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئايال دەپتىكى، ئى ئاللا، ئۇنداق بولغاندىكىن ئاللاغا دۇئا قىلسام، مېنى بۇلارنىڭ قاتارىدىن قىلسۇن، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا شۇ دۇئا قىلدى. ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندىن كېيىن بۇ ئايالنىڭ كۆزى شۇنىڭ ئۇخلاپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بىرىنچىسى ئىشنى ئوخشاش قىلدى. يەنى يەنە ئويغىنىپ قوپۇپ كۈلۈپ كەتتى. كۈلۈپ كەتكەندىن كېيىن يەنە دېدى بۇ ئۇممۇ ھەرام، يەنە ئۆزىنىڭكى يۇقىرىقى سۆزىنىڭ ئوخشىشىنى دېدى. ئوخشىشىنى دەپتى، نېمە ئۈچۈن كۈلۈپ كەتتىلەر دەپتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋاب بەردى، يۇقىرىقى گەپكە ئوخشاش. يەنى مۇشۇنداق مېنىڭكى ئۈممىتىمدىن ئىچىدىن چىققان بىر تۈركۈم ئىنسانلارنى دېڭىزغا جىھاد قىلىمەن دەپ مېڭىپ، بۇلارنىڭكى شەكلى تۇرقىغا قارىساپام، ئاشۇ ساپانىڭ ئۈستىدە ئۆزىنىڭكى، ئاشۇ پادىشاھنىڭكى تۇرىدىغان ئورۇندۇقنىڭ ئۈستىدە تۇرغاندەك، ئاشۇنداق، شۇنداق راھەت قىلىۋاتقان كىشىلەرنى كۆردۈم دېگەندىن كېيىن دېدى، يەنە ئۇممۇ ھەرام بۇ قېتىم يەنە، مېنى ئاللاغا دۇئا قىلسا، مېنى ئۇلاردىن قىلسۇن دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەنتى مىنەل ئەۋۋەلىن. سەن نېمە؟ بىرىنچى قېتىم قاتاردىكى كىشىدىن. ما ئىككىنچى قېتىم سەن ئۆمرۈڭچۇ بۇ يەردە يار بەرمەيدۇ. بۇ باشقا بىر كىشىدە ئىكەن. دەپ شۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن چىقتى. بۇ ئۇممۇ ھەرام ئۆزىنىڭكى ئايالىنىڭكى، ئېرىنىڭكى ئېرى بولغان، مەن ئۇبادەت ئىبن سامىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن غازى بولغان ھالەتتە نېمە قىلدى؟ بىللە ئۇرۇش قىلىمىز، قىبرىسنى ئالىمىز دەپ نېمە قىلدى؟ چىقتى. بىر مەسىلەن، ئەۋۋىلىدىكى مىندى مۇسۇلمانلار دېڭىزغا مۇئاۋىيە بىلەن شۇ چىقتى. يەنى بىرىنچى قېتىم مۇسۇلمانلارنىڭكى ئۇرۇش قىلىمىز دەپ قۇرۇقلۇقتىن باشقا دېڭىزغا چىققان قۇرۇش ئەسكەرنىڭ بىرىنچى قېتىم مۇشۇ بوپتىكەن. مۇشۇ قاتاردا شۇ چىققان ئىدى. ئۇ ۋاقىتتاكى مانا قايتىۋىدىلەر ئۇلار ئۆزىنىڭكى جىھادىدىن مانا قايتقان ھالەتتە چۈشتىلەر ئۇلار شام دېگەن جايغا نېمە قىلدى؟ چۈشتى. شام دېگەن جايغا چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ ئايالغا ئۆزى مىنىدىغان مانا بىر ئات ياكى بىر تۆگىنىڭ ئۆزىنى مىنسۇن دەپ شۇ يېقىن قىلىندى. يېقىن قىلغاندىن كېيىن بۇ ئاتنىڭكى ئۆزى بۇ ئايالنى يىقىتىۋەتتى. شۇنىڭ بىلەن بۇ ئايال نېمە قىلدى ئۇ يەردە؟ ئۆلۈپ كەتتى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ يەردە ئۇممۇ ھارامنىڭكى، ئۇممۇ ھارامنىڭكى ئۆزى، مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى قانداقكى، مانا يولدا كېتىپ بېرىپ ئۆلۈپ كەتكەن بولسا شېھىت بولدى، ئۇنىڭدىن يېنىۋېتىپ، ئۇنىڭدىن يېنىۋېتىپ، يەنى جىھاد مەيدانى ئۆيگە يانىمىز دەپ يېنىپ كېلىۋاتقان ۋاقتى ئۆزىدىمۇ بۇ ئايال ئاشۇ نېمە قىلىپ كەتكەن؟ شېھىت بولۇپ كەتكەن. شېھىت بولۇپ كەتتى دېگەننىڭ ئۆزى نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ مۇجاھىدلارنىڭكى ئۆزى مېنى ئاشتاق كۆردۈم دېگەندىن كېيىن ئاشۇ ئەسكەرلەرنى، يەنى شېھىت بولۇپ كەتتى دېگەن گەپ. شۇنداق ناھايىتى چىرايلىق ھالەتتە كۆردۈم دېگەن گەپ. يەنى شېھىتلەر ئۇ دېگەن گەپ بولىدۇ. شېھىتلەر دېگەن بولغاندىن كېيىن يەنى دېمەك، بۇ ئايالنىڭ ئۆزىمۇ جىھاد مەيدانى قىلىپ بولۇپ يانغاندىن كېيىن، بۇ ئايالنىڭكى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بۇ ئايالمۇ يەنى شېھىتلەرنىڭ قاتارىدا بولغاندىن كېيىن، يەنى دېمەك، قانداقكى بارغان ۋاقتىدا شېھىت بولغاندەك ئۆلۈپ كەتسە، كەلگەندىن كېيىنمۇ ئۆيگە بارغۇچىلىق بولغان ئارىلىقتا ئۆلۈپ كەتسىمۇ يەنە نېمە بولىدۇ؟ شېھىت دەپ ھېسابلىنىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى بۇنىچۇ دېمەكچى ئەمدى. بابۇ ما يۇنكەبۇ فى سەبىلىللا. بۇ بىر كىشىلىك بابۇدۇركى، مانا، جاپا تارتقۇزۇلىدۇ. يەنى، نەكەب دەيدۇ. نەكەب دېگىنى، ئېغىرچىلىق، تۇرۇم نېمىگە، ئېغىرچىلىق ئەھۋاللارغا نېمە قىلىدۇ؟ قىيىنچىلىق ئەھۋاللارغا ئۇچقۇچىلىدۇ ئاللانىڭ يولىدا. مانا ئاللانىڭ يولىدا بىر ئادەمنىڭ ئۆزى قىيىنچىلىق ئەھۋاللارغا نېمە قىلىدۇ؟ بۇ ئادەم مانا ئۇچقۇچىدۇ. ئۇچقاچقاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئەھۋالى قانداق بولىدۇ؟ يەنى نەكەبە يەنكۇبۇ دەيدۇ. يەنى بىر ئادەم شۇ ئاللا نېمە، نەكەبە يەنكۇبۇ دەپ مۇنداق دەيدۇ. بىر ئادەمنىڭكى بىر قولىغا ياكى ئەزالىرىنىڭ ئۆزىگە ئاشۇنداق بىر ئېغىر ياكى بولمايدۇ، جاراھەت دېگەنلىدەك مۇشۇنداق ئاغرىق بىر نەرسە يەتكەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ يەنكۇبۇ دەيدۇ، نۇكبەت دەيدۇ. نۇكبەت دېگەن نېمە گەپ؟ ھاۋادىس دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم ئاللانىڭ يولىدا مەن جىھاد قىلىمەن دەپ چىقىۋەتتى، چىقىپ، شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يولدا قانداق قىپتۇ؟ بىر بەدەنلىرىنىڭ بىر يېرى بىر يەرگە ياكى سۇنۇپ كېتىپتۇ، ياكى يېغىر بوپتۇ، ياكى قان چىقىپتۇ، يا ئاغرىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇلىغا بېرىدىغان مۇكاپات مانا قانداق بولىدۇ؟ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مىنچە قومنى بەنى سۇلەيمدىن بولغان بىر مىنچە قومنى بەنى ئامىر تەرەپكە ئەۋەتتى، 70 ئادەمنىڭ ئىچىدىچۇ ئەۋەتتى. يەنى 70 ئادەمنىچۇ ئەۋەتتى. مانا ئۇ ۋاقىتتاكى ئۇلار كېلىۋىدى، دېدى، قال لهم خالي. مەن دېدى ئۇلارغا مېنىڭكى ھامما ئاكام، يەنى ئاپامنىڭكى ئىنىسى يا ئاكىسى. ئۇلارغا دېدىكى، أتقدمكم. مەن سىلدىن شۇ نېمە بولىمەن؟ ئىلگىرى بولىمەن. سىل تۇرۇپ تۇرۇڭلار، سىلدىن باشتا ماڭاي، دېدى. فإن أمنوني حتى أبلغ. پەس ئەگەر سىلەر ماڭا ئىشەنچلىك دەپ نېمە قىلساڭلار، قارىساڭلار، ھەتتاكى مەن ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىمەن؟ يەتكۈزىمەن. دەپ مۇشۇنداق دېدى. ئەگەر ئۇنداق بولمىسا، بولىسىلەر مەندىن سەل يېقىن تەرەپتىچۇ بولىسىلەر. يەنى مەندىن سەل يېقىن تەرەپتە بولىسىلەر دەپ، يەنى دېمەكچى بولغىنى، بىر ئەسكەرنىڭكى ئۆزى نېمە بوپتۇ ئايەدە؟ سىلەر مەن ئەسكەر، مەن ئالدىدا ماڭاي، سىلەر كەينىدە تۇرۇڭلار، مۆكۈنۈپ مۇشۇنداق نېمە قىلار، دۈشمەنگە ئاشۇنداق ھۇجۇم قىلىمىز دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئىلگىرى بولدى. ئەسكەرنىڭكى باش تەرىپى باشتا ئالدىغا ماڭدى. ئۇلار بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمىن دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغدا خاتىرجەم، ھېچقانداق ئىش بولمايدۇ دەپ قىلدى. شۇنىڭ بىلەن شۇ ئارىدا ئاشۇنداق تۇرۇۋىدى، ھېدىس بايان قىلىپ بەردى. بۇ ئادەم ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. شۇنداق قىلىۋىدى، مەن ئاتتى ئۇلار، ئۇلارنىڭ ئىچىدىن بولغان بىر ئادەمگە ئوقنىچۇ ئاتتى. ئاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن مېنى سانچىدى. بۇ ئوق ئۇلارغا نېمە قىلدى؟ ئۇ ئادەمگە سانچىدى. تەنە. شۇنىڭ بىلەن بۇ ئوقنىڭ ئۆزى بۇ ئادەم نېمە قىلدى؟ بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مانا تاغامنىڭ ئۆزى بۇ ئادەمنى شۇ قۇتقازدى. قۇتقازغان بۇ ئادەم دېدىكى، ئاللاھۇ ئەكبەر دەپتۇ. ياكى بولمايدۇ، فەئەنپەزەھۇ دەيدۇ. ئەنپەزەھۇ دېگەن، يەنى ئۆتكەزدى، يۈرگۈزدى بۇ ئوق، بۇ ئوقنىڭ ئۆزى بۇ ئادەمگە يۈرگۈزدى. يەنى رەسمىي بۇ ئوق تەگدى. تەگكەندىن كېيىن يېغىر بولدى دېگەن گەپ. يېغىر بولدى دېگەندىن كېيىن شۇنىڭ جاراھەت بولدى يا ئۆلدى دېگەن گەپ. شۇنىڭ دېگەندىكى ئۇ ئادەم دېدىكى، ئاللاھۇ ئەكبەر. فەرۇببە پۇزتۇ ۋە رەببىل كەبەتى. مەن رەسمىي يەتتىم، كەبىنىڭكى رەببى بىلەن قەسەم. مەن جەزمەن ئېرىشتىم مەقسىتىمگە، دەپ بۇ ئادەم ئۆزى ئۈچۈن مۇشۇنداق دەپ كەتتى. ئاندىن كېيىن مەن مايىل بولدى. بۇ ئۇھۇد ئۇرۇشىدىكى گەپكەن. ئاندىن كېيىن بۇلار قايرىلدى. ئۆزى ئۇ ئادەمنىڭ ئەسھابلىرى تەرىپىگە نېمە قىلدى؟ قايرىلدى. شۇنىڭ بىلەن بۇلار ئۇ ئادەمنى نېمە قىلىۋەتتى؟ ئۇلارنى ئۆلتۈردى. مەگەر بىر كىشى باركى، ئۇ كىشى نېمە ئىدى؟ تۇكۇ. كى بۇ كىشى تاغقا ئۆرلەپ چىقىۋەتتى. ئۇھۇد ئۇرۇشىدىكى گەپ. شۇ چىقىۋەتتى. دېدى، ئەمما كۆرۈمەن شۇ ئادەمنى، شۇ ئادەم بىلەن يەنە بىر ئادەمنى كۆرىمەن. يەنى ئىككى ئادەم بىر چىقىۋالغانلىقىنى كۆرىمەن. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق دەپكى، جەزمەن بۇلار جەزمەن ئۇچقۇچى بولدى، ئۆزى رەببىگە ئۇچقۇچى بولدى. دەپ مۇشۇنداق دېدى. يەنى ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى خالىسى بولغان ئاپىسىنىڭكى ئىنىسى، ئاكىسى يا ئىنىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسكەرلەر بۇ يەردە تۇرۇڭلار دېگەندە ھامان قىلىپ بۇ يەردە تۇرۇپتۇ. ئۇندىن كېيىن مۇشۇنداق ئۇرۇشۇپ بۇ يەردە، ئۇ يەردە، يەنە كاپىرلار ئۆزى ئارقىدىن كېلىپ ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ يا، ئۆلتۈرۈۋاتقان شۇ گەپنى دەيدۇ. شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە دېدى؟ ھازىر بۇلار ئۆزىنىڭ رەببىگە ئۇچقۇچى بولدى، شېھىت بولدى دېدى. شېھىت بولدى، ئاللا ئۇلاردىنمۇ رازى بولدى، ۋە ئۇلارنى، مانا ئاللا ئۇلارنىمۇ رازى قىلدى. مانا، دەپ شۇنداقچۇ دېدى. ئاللا بۇلاردىن رازى بولدى، ئاللا ئۇلارنىمۇچۇ ئۇندىن كېيىن ئۇلارنى رازى قىلدى. ئەمدى مېنىڭ يولۇمدا مۇشۇنداق شېھىت بولۇپ كەلدىڭلار، كەلگەندىن كېيىن مەن سىلەردىن خوش بولدۇم. ئەمدى نېمىنى قىلىمەن دەپ كۆڭلىدىكى نەرسە بېرىش ئارقىلىق جەننەتكە ئەكىرىپ مۇشۇنداق خۇشالچۇ قىلدى. بىز بېرىتۇق بىز ئوقۇيتتۇق شۇنداق دەپكى، ئەن بەللىغۇ قەۋمەنا دېگەن ئايەتنىڭ ئۆزى بۇرۇنچۇ بارتى. يەنى شۇلار ئاشۇ ۋاقىت ئۆزىدە جەننەتكە كىرگەن ئاشۇ مۇكاپاتنى كۆرۈپ، ئاندىن كېيىن ئۇ يەردىكى ئادەم دەيدۇ، ۋاي، بىزنىڭ قەۋمىمىز يەتكۈزۈپ قويغىنا، بۇلار ھازىر جەننەتكە يەتكۈزدى دېگەن مۇشۇ ئايەتچۇ ئوقۇلدى. بۇ شۇ بارتى. شۇنداق دەپكى نېمىدە؟ ئەن قەد لەقىنا رەببەنا. بىزنىڭكى رەببىمىزگە يەتتۇق بىز دېگەن ئايەتچۇ ئوقۇيتتۇق. پەرەزىيە ئەننا ۋە ئەرزانا. مانا ئاللا بىزدىن رازى بولدى ۋە بىزنىمۇ نېمە قىلدى؟ رازى قىلدى. دېگەن بۇ ئايەتچۇ بار ئىدى. ئاندىن كېيىن نەسخ قىلىندى بۇ ئايەتنى، بۇندىن كېيىنچۇ نەسخ قىلدى. مانا، أن لقد لقينا ربنا فرضي عنا وأرضانا دېگەن ئايەت باركەن. ئۇنىڭدىكى ئۇ شۇنداق چۈشۈپتىكەن. ئۇندىكى بۇ ئايەتنى قۇرئانى كەرىمدىن ھەم لەپزىسىمۇ، ھەم نېمىسى، مەنىسى ئۆزۈمچۇ بۇنىڭ نېمە قىلىقلىق، مەنىسىچۇ قىلىقلىق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا 40 كۈن دۇئا-ئىبادەت قىلدى. دۇئا-ئىبادەت نېمە قىلدى بۇ يەردە؟ دۇئا-ئىبادەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ئۇرۇشنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئۇھۇد ئۇرۇشىمۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى چوڭ بىر باشقا بىر ئۇرۇشۇپ، 70تە قارىيلارنىڭ بېرىشى ئارقىلىق شۇ ۋاقىت ئۆزىدە ھېلىقى ئالداپ يۈرۈپ ئانى ئۆلتۈرۈۋاتىدۇ. 70تەك زەكۋان قەبىلىسىنىڭ ئۆزى. ئۆلتۈرۈۋاتقان ۋاقتى بەلكىم شۇ ئۇرۇش ئىكەن. شۇ ئۇرۇش بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن 70تەك ئاشۇ قارىيلارنىڭ ئۆزى شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دۇئا-ئىبادەت قىلىدۇ. 40 كۈن دەيدۇ. كىمگە؟ رەئل، زەكۋان، بەنى لىھيان، بەنى ئۇسەييە. مېنىڭ قەبىلىلىرىگىكى، بۇلار ئاللاغا ئاسىي بولغان، ئاللانىڭكى رەسۇلىغا ئاسىي بولغان، مانا مۇشۇ كىشىلەرگە نېمە قىلغان؟ دۇئا-ئىبادەتچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇلارنىڭكى ئۆزى ئاللانىڭكى يولىدا مۇشتاق نېمە قىلغان؟ جاپا تارتىپ، مۇشتاق ئوق تېگىپ، مۇشتاقچۇ قىلغان. قىلغاندىن كېيىن بۇلار شۇنىڭ بىلەن نېمە قىلغاندا ئۇ يەردە ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇلار شۇنىڭكى ۋاسىتىسى بىلەن جەننەتكە نېمە قىلغان؟ كىرگەن. بۇنىڭ مۇكاپاتىچۇ مۇشتاقكەن دەيدۇ ئەمدى. جۇندۇب ئىبن سۇپياندىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى ئۆزىنىڭكى، بېرىتتى پەيغەمبەر بەزى مەشاھىدلاردا، بەزى جىھاد ئورۇنلاردىچۇ بېرىتتى. ئەمدى مەشاھىد دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر بولىدىغان جاي دېگەن گەپ. ھازىر بولىدىغان جاي دېگەن، ئۇرۇشقا ھازىر بولىدىغان جاي دېگەن ئېتىبار بىلەن مەشاھىد دەيدىغان ئىشمۇچۇ بار. شۇنىڭ بىلەن ۋە جەزمەن مانا قاناپ كەتكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بارمىقى قاناپ كەتكەنچۇ ئىدى. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: هل أنت إلا إصبع دميت وفي سبيل الله ما لقيت. دەپ شۇنداق دەپچۇ، مۇشۇنچۇ ئوقۇپتىكەن. ئەمەسسەن، ھەي بارماق، پەقەت سەن قان بولغان بىر بارماق، قان بولدۇڭ. ئۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. وفي سبيل الله ما لقيت. ۋە ئاللانىڭ يولىدا باردۇر، ئانداق بىر نەرسىگە ئۇچقاشتى. ئۇچقاشقان نەرسە نېمە؟ سېنىڭكى بارمىقىڭنىڭ ئۆزى مۇشۇنداق يېغىر بولۇپ، مۇشۇنداق قىلىپ كەتسىمۇ، بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا ساڭا ئاللىماقاچان نېمە بولدى؟ مۇكاپاتچۇ بېرىپ بولدى. بېرىپ بولغاندىن كېيىن بۇنىڭ مۇكاپاتى مۇشۇنداق يۇقىرى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئاللا يولىدا مۇشۇنداق بىر قولى ياكى ئۇرۇش قىلىمەن دەپ، يا بىر يېرى زەخمى بولۇپ، يا قولى مۇشۇنداق يېغىر بولۇپ، ياكى مۇشۇنداق جاراھەت بولۇپ، مۇشۇنداق قىلىپ كەلگەن بولسا، بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا جەزمەن بۇنىڭ قارشىلىقىدا نېمە بېرىدۇ؟ مۇكاپاتچۇ بېرىدۇ. دەپ چومۇشتىنچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە، يەنى 70تە قارىينىڭكى ئۆزىنى ئەگەر ئۆلتۈرۈۋاتقان بۇ جەرياندا ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن ئاشتاققاندىكى بۇلار ئۇرۇشۇپ، جاپا تارتىپ، يېغىر بولۇپ ئاشتاققاندىكى بۇنىڭ قارشىلىقىدا ئاللانىڭكى رىزالىقىغا ئاللا ئۇچقۇچ بوپتۇ. يەنى جەننەتكە كىرىپ بوپتۇ. كىرىپ بولغاندىن كېيىن يەنە دېمەك، مۇشۇنداق ئۇرۇش قىلىمەن دەپ مېڭىۋېتىپ، ئۇ يەر بۇ يەردىن ئۇرۇشتا قىيىنچىلىق ئەھۋالغا ئۇچقۇشۇپ، يا كاپىرلار يا دۈشمەنلەر تەرەپتىن شۇنىڭكى قارشىلىقىدا ئاشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا ئەگەر يېغىرىپ، ئەگەر ئاي يولدا ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەممۇ شېھىت بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ بۇنىچۇ دېمەكچى. يەنى دېمەك، بۇنىڭكى مۇكاپاتىچۇ مۇشۇنىڭدىنچۇ نېمە ئۇ ئىبارەت دەيدۇ ئەمدى. بابۇ مەن يۇجراھۇ فى سەبىلىللا ئەززە ۋە جەل. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، جاراھەت قىلىنىدۇ بۇ ئادەمنى ئاللا ئەززە ۋە جەلنىڭ يولىدا. يەنى ئاللانىڭكى يولىدىكى، يەنى جىھاد قىلىمەن دەپ مۇشۇنداق قىلىۋاتقان كۈرەشنىڭكى ئىچىدە تۇرۇپ بۇ ئادەم ئۇ يەر بىر يەر نېمە قىلىپ كېتىپتۇ؟ يېغىرىپ كېتىپتۇ. بۇ چاغىمىزدا بۇنىڭكى مۇكاپاتى قانداق بولىدۇ؟ يېغىرىپ كەتكەن، بولۇپ كەتكەنمۇ يا نېمە بولىدۇ؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. يېغىر بولمايدۇ ھېچقانداق بىر ئادەم ئاللانىڭ يولىدا. ئاللانىڭ يولىدا نېمە بولمايدۇ؟ يېغىر بولمايدۇ. ئاللا تائالا بىلگۈچىدۇر، ئانداق بىر كىشىنىڭكى يېغىر بولىدۇ، ئۇ كىشى ئاللانىڭكى يولىدا. يەنى رەسمىي بۇ ئادەم ھەم جىھاد قىلىمەن دەپ چىقىدۇ، بىز كۆرۈنۈشى شۇنداق دەيمىز. ئەمما بۇنىڭكى نىيىتىنى كىم بىلىدۇ؟ رەسمىي ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ چىقتىمۇ ياكى نېمە دەپ چىقتى؟ بۇنى ئاللا بىلىدۇ. ئەمما بۇ ئادەم نىيىتى رەسمىي ئاللانىڭكى يولىدا مەن، ئاللانىڭ دىنىنى ئالى قىلىمەن دەپ مۇشۇنداق چىققان بولسا، ئۇ چاغدا بۇنداق بىر ئادەم يوق. مىگەر بولسا كېلىدۇ ئۇ ئادەم قىيامەت كۈنى ۋاۋۇلكى رەڭ يېغىر بولغان، ھېلىقى بەدىنىدىن چىققان قاننىڭ ئۆزى رەڭگى نېمىدە؟ قاننىڭ رەڭگىدە. ئىشتە قىپقىزىل كېلىدۇ. ۋە بۇ ئادەمدىن چىققان ھېلىقى پۇراقنىڭ ئۆزى ئىپارنىڭ پۇرىقىدەك ناھايىتى تاتلىق، مۇشۇنداق پۇراپچۇ، مۇشۇنداقچۇ كېلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بىر ئادەم ئاللانىڭ يولىدا مۇشۇنداق چىقىپ، بۇ ئادەم يېغىر بولۇپ، قان ئېقىپ مۇشۇنداق كەلگەن بولسا، بۇ ئادەمنىڭ رەڭگى قىپقىزىل بولۇپ، ئۇنىڭدىكى چىققاندىكى ھېلىقى پۇراقنىڭ ئۆزى ئىپاردىنمۇ ناھايىتى مەززىلىك مۇشۇنداق پۇرايدىغان، ئاجايىپ تاتلىق پۇرايدىغان مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. يەنى دېمەك، بۇنىڭكى قارشىلىقىدىمۇ ئاللا تائالا بۇنىڭ قارشىلىقىدا نېمە بېرىدۇ؟ مۇكاپاتچۇ بېرىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ئىبادەت بۇ جىھاد دېگەن دەيدۇ. يەنى جىھاد دېگەن مەيلى قانداق شۇ جەرياننىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق جاپا تارتقان بولسا، پۇل خەجلىسۇن، ماڭسۇن، ئۆمرىنى قىلسۇن، زادى شۇ ئادەم شۇ ئىشتىن يېنىپ كەلگەن قەدەر ياكى ئۆلۈپ كەتكەن قەدەر شۇ جەرياندا ھەر قانداق بىر كېلىشمەسلىك بولسا، شۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا نەچچە يۈز ھەسسە نېمە بېرىدۇ بۇنىڭغا؟ مۇكاپاتچە بېرىدۇ. بىكار ئىشچۇ يوق. ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى قارشىلىقىدا ئەنە نېمە بار؟ جەننەت بار. ئەگەر ئۆلۈپ كەتمىگەن بولسا، بۇ ئادەم يېغىر بىر نەرسە بولۇپ كەتكەن بولسا، يەنە بۇنىڭ قارشىلىقىدا ئاللانىڭ دەرگاھىدا شۇنداق دەرىجىلەرچۇ بار. بىكار بولۇپ كېتىدىغان ئىشچۇ يوق دەيدۇ ئەمدى. يەنى جىھاد دېگەن نېمە؟ مۇشۇنداق كاتتا ئىبادەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.